أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الهبة وفضلها والتحريض عليها. بۇ ھىبە قىلىشنىڭكى كىتابىدۇر. يەنى ھىبە قىلىش، يەنى ھەدىيە قىلىش، سوۋغا قىلىش، ھىبە قىلىش دەيمىز. مۇشۇنىڭكى نېمىسى ئۇ؟ مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان ھۆكۈم ۋە مەسىلىلەر توغرۇلۇق بايان قىلىدىغان كىتاب بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھىبە. ھىبە دېگەن بىر مەسدەر بولۇپ، وهب يهب هبة، واهب موهوب. ھىب دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمىر. يەنى ھەدىيە قىلدى، يەنى سوۋغات قىلدى دېگەن گەپ. سوۋغات قىلدى دېگەن گەپ بولىدۇ، يەنى الهبة دېگەن سوۋغات قىلىش دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى لۇغەت مەنىسى بۇ. ئەمما شەرئىي مەنىسى نېمە دېسە، شەرئىي مەنىسى بىر ئادەم بىر نەرسىنى بىر ئادەمگە بېرىدۇ. بەرگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى قارشىلىقىدا ھېچقانداق بىر نەرسە تەلەپ قىلمايدۇ. تەلەپ قىلمىغان بولسا، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ھىبە دەپ مۇشتاقچۇ دەيمىز. ئەمدى ھىبە قىلدى دېگەن گەپ، يەنى ھىبە، ھەدىيە قىلدى دېگەن گەپ. يا بۇ ھەدىيە قىلغۇچىنىڭكى ئۆزىنىڭكى، ھەدىيە قىلىنغۇچى بولغان ئادەمنىڭكى ھۆرمىتى، ھۆرمىتىنىڭكى ياخشى كۆرگەنلىكىنى ئىپادىسىنى بىلدۈرۈش ئۈچۈن قىلىدىغان نېمە ئۇ؟ بىر ئىش. ئەمدى بۇنىڭدىن باشقا ئەمدى ھەدىيە دەيدۇ ئەمدى. ھەدىيە دېگەن گەپ، ھىبە بىلەن ھەدىيە ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى ئوخشاش بولسىمۇ، لېكىن ھەدىيەنىڭكى ئۆزى بۇ ھەدىيە قىلغان ئادەم، يەنى بىر نەرسە بەرگەن ئادەم، بېرىلگەن يەنى ئالماقچى بولغان ئادەمنى ھۆرمەتلەش، ئۇنى ھۆرمەتلەش يۈزىسىدىن مۇنداقچۇ بېرىلىدىغان گەپ. ما ھىبە دېگەن، مەيلى ئۇ ئادەم بەرگۈچى ئادەم يا ئالغۇچى ئادەم بولسۇن، ھەممىسى نېمە بۇ؟ ئام. مانا بۇ ئېتىبار بىلەن بىر ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى شەخسىي مۈلكىنىڭكى ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمگە بەرگەن بولسا، بۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى ھىبە دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئاتىلىدىغان گەپ. ئەمدى سەدىقە دېگەنمۇ شۇ. سەدىقە دېگەن، يەنى بىر ئادەم ئۇ ئىككىنچى بىر ئادەمگە بېرىدۇ، بېرىشتە بۇنىڭكى قارشىلىقىدا بىر نەرسە بار. بۇنىڭكى قارشىلىقى قاۋۇ؟ بۇنىڭكى قارشىلىقى ئۆلگەندىن كېيىن، دۇنياغا بارغان ۋاقتى ئۆزىدە ئاللا تائالا بۇنى، مانا نېمە قىلىدۇ، ئۇنىڭ مۇكاپاتىنى بېرىدۇ دەپ بۇ ئادەم ئۇنى بېرىدۇ، بۇنى سەدىقە دەپ مۇنداق نېمە قىلىمىز، ئۇنى دەيمىز ئەمدى. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ۋەسىيەت. ۋەسىيەتمۇ شۇ دائىرە ئىچىگە كىرىدۇ. ۋەسىيەت دېگەن شۇ ئۆلەي دېگەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم ئۆزىگە مۇئەللەق، ئۆزىگە تەئەللۇق بولغان مال-مۈلكىنىڭكى ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمگە بېرىدۇ. بەرگەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم، شۇ ئادەم ئاشۇ بەرگەن نەرسىنىڭكى ئۆزىنى قېلىپ قالغان ۋەسىيەت قىلغان ئادەم ئۆزى ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ۋە ۋەسىيەت قىلغۇچى ئۇنىڭكى ئورنىدا نائىب بولۇپ، ما ئىشنى قىلىدۇ دېگەن گەپ، بۇ ئېتىبار بىلەن بۇ ۋەسىيەتچۇ بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ما يەردىكى ھىبىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بىر ئام. يەنى ئام بولۇپ، يەنى بىر ئادەم ئىككىنچى بىر ئادەمگە بەرگەن نەرسىنىڭ ئۆزىنى ھەممە نېمە دەيمىز، ئۇنى ھىبە دەپچۇ ئاتىلىدۇ ئەمدى. شەرئىيدىمۇ ئۇ مەنىسىچۇ شۇ ئەمدى. وفضلها والتحريض عليها. ۋە ھىبە قىلىشنىڭكى، ھىبە قىلىشنىڭكى پەزىلىتىنى بايان قىلىشنىڭكى كىتابىدۇر. ۋە ھىبە قىلىشقا قىزىقتۇرۇشنىڭكى كىتابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ھىبە قىلىش، يەنى ھەدىيە قىلىش، يەنى سوۋغات قىلىشنىڭكى ئۆزى بىر ئەمەل بولغان بولسا، بۇنى قىلغان ئادەمگە نىسبەتەن قانداق بىر پەزىلەت، قانداق بىر ئىشلار بولىدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى باب. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ ھەدىيە قىلىشنىڭكى ئۆزى ئىككىنچى ئادەمگە بۇ ياخشى ئىش بولغان بولغاندىكىن، بۇ ئىككى، مەسىلەن، ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا مۇھەببەتنى نېمە قىلىش، مانا كۈچەيتىش، ئىككى ئادەم بىرسى بولغان ياخشى كۆرۈشنى، ئالاقىنى كۈچەيتىش ھەم ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى بولغان بەزى بىر ئاداۋەت يا ئۇقۇشماسلىق بولسا، بۇنى يوق قىلىشتىن ئىبارەت بولغان ھەم يەنە بىر ئادەمنى، ئۇ ئادەمنىڭ ئۆزى يەنە بىر ئادەمنىڭكى ئۈستىدە مەسىلەن مەلۇم بىر ياخشىلىق قىلغان بولسا، بۇنىڭغا قارىتا مەنمۇ ياخشىلىق قىلاي دەيدىغانلىدەك مۇشۇنداق بىر نېمە بار. بۇنىڭكى ھەدىيە قىلىشتىكى ئۆزىدە جىق ئىشلارچۇ بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆزنى يۇمۇپ تۇرماي، ھە، بۇنىڭغا قارىتا ئادەم قىلغاندىكىن مەنمۇ قىلاي. بۇنىڭغا قارىتا ئوتتۇرىمىزدىكى مۇھەببەت تېخىمۇ ئوبدان بولسۇن دەپ، يەنە سېلىق مۇنداق سەۋەبتىن ئەمەس، ياكى ئۇ ئۆزىدىكى ئىختىيارىي ھالەتتە، يا ئۇ ئادەم ئاز بەرسۇن، يا جىق بەرسۇن، ئىشقىلىپ بىر كۆڭلىنى مانا مۇشۇنداق بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت تېخىمۇ نېمە قىلىدۇ؟ ئاشىدۇ. مانا بۇ ئېتىباردا ئىسلام دىنىمىز مانا نېمە قىلىدۇ؟ ھەر بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئەر-ئاياللارنىڭ ئۆزى بىر-بىرسىگە مۇشۇنداق ھەدىيە قىلىپ تۇرۇڭلار. چۈنكى ئىتتىپاقلىشىش، بىرلىشىشنىڭكى ئۆزى بەك مۇھىم بولغاندىكىن، ئوتتۇرىدا ئاداۋەت بولۇپ قالمىسۇن، بىر-بىرسى مېنى ياخشى كۆرمەيدىغان مۇنداق بىر ئىش بولۇپ قالمىسۇن دەپ، بۇنىڭغا نېمە قىلغان؟ ھەدىيە قىلىشنى قىزىقتۇرغان. مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. باب الهبة وفضلها والتحريص عليها. بۇ ھىبە قىلىش، ھىبە قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر ۋە ھىبە قىلىشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر ۋە ھىبە قىلىشنىڭكى قىزىقتۇرۇشنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: يا نساء المسلمات، ھەي مۇسۇلمان ئاياللار، ھەرگىز مېنى، ھەرگىز مېنى تۆۋەن كۆرۈپ قالمىسۇن. بىر قوشنا ئۆزىنىڭكى قوشنىسىغا قىلىنغان مانا ھەدىيەنىڭكى ئۆزىنى ھەرگىز تۆۋەنچۇ كۆرۈپ قالمىسۇن. ھاقارەتلىمىسۇن، كىچىكچۇ كۆرمىسۇن. ۋە ئەگەر چەندىكى بۇ بېرىلگەن نەرسىنىڭكى ئۆزى بىر قوينىڭكى تۇۋىقىغا ئوخشاش بىر نەرسىچۇ بولسىمۇ. قوينىڭكى تۇۋىقىنىڭكى ئۆزى پىرسەن دەيدۇ. پىرسەنۇن دېگەن گەپنىڭكى ئۆزى مانا تۆگىنىڭكى، مۇشۇ ئادەمنىڭكى قولىدىكى تىرماقنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچە زۇفر دەيدۇ. ئۇنداق بولغاندىكى پىرسەن دېگەن مۇشۇ تۆگىنىڭكى، قوينىڭكى، ئاشۇ تۇۋىقىنىڭكى ئۇچىدىكى نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ مانا پىرسەن، پىرسەنۇن دەپ مۇشۇنداقچۇ ئاتايدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ بەرگەن نەرسىنىڭكى ئۆزى، بەرگەن نەرسىنىڭ ئۆزى ئەگەر قوينىڭكى تۇۋىقىچىلىك بىر ئادەم قوينىڭ تۇۋىقىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ھەرگىز نېمە قىلمايدۇ، ئۇنىچۇ بەرمەيدۇ بۇ ئادەتتە. يەنى دېمەكچى بولغىنى، ئاشۇنداق كۆزگە ئىلمايدىغان كىچىككىنە بىر نەرسە بولسىمۇ، بۇنى ھاقارەتلەپ، بۇنى كىچىك كۆرۈپ، ھەي، بۇنى ئەۋەتسەم قانداق بولار؟ ئا ئادەم نېمە دەپ قالار دېمەستىن، ياكى بولمايدۇ، ھەدىيە قىلغان ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق بىر نەرسىنى يەنە بىر قارشىدىكى ئادەم ھەدىيە قىلغان بولسا، بۇنى ئاندىن ئۆيگە ئەكىرىپ ياكى كۆرۈپ، مۇشۇنداق بىر نەرسىنى ھەدىيە قىلامدۇ ماڭا؟ دەپ مۇنداقچۇ قىلمىسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە يا نساء المسلمات دېگەن بىر لەپزى بار. مۇشۇ يەردە ئەمدى يا نساء المسلمات دېگەن بۇ نېمە دېگەن گەپ بولدى؟ ھازىر كۆرۈنۈشتە يا ھەرپ نىدا، نىسا مۇزاپ، ئەل مۇسلىماتى مۇزاپۇن ئىلەي. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يا غۇلامە زەيدىن دېگەنگە ئوخشاش بولىدۇ. ھەي زەيدنىڭكى غۇلامى. ئۇنداق بولغاندىكىن زەيدنىڭ غۇلامى دېگەن زەيد باشقا، غۇلام باشقا بولغان بولىدۇ. مانا مۇشۇ قائىدىگە ئاساسەن، يا نىسائەل مۇسلىماتى دېگەن، مۇسلىمان، يا نىسا دېگەن ئاياللار دېگەن گەپ بولىدۇ. ئەل مۇسلىماتۇچۇ، ئەل مۇسلىمات، مۇسلىمەتۇننىڭكى جەمئىسى مۇسلىمات. مۇسلىمات دېگەن مۇسۇلمان ئاياللار دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى لەپزى مۇسۇلمان ئاياللارنىڭكى نېمىسى، مۇسۇلمان ئاياللارنىڭكى ئاياللىرى. بۇ توغرىمۇ؟ بۇ توغرا ئەمەس. بۇ ھېلىقى مەنى جەھەتتە. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى لەپزىنىڭكى ئۆزىنى بىز قانداق قائىدىگە چۈشۈرىمىز دېسە، چۈنكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزى. بىز ئوقۇغان مانا شۇ نەھۋىي قائىدىگە ئاساسەن بۇنى چۈشۈرسەك ئاشۇنداقچۇ بولۇپ قالغان گەپ. ئەمما ۋاھالۇكى بۇ يەردە مۇسلىمات دېگەن گەپ ئاياللار، ئاياللار دېگەن مۇسۇلمان شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ قانداق بولغىنى دېسە، يەنى بۇ يەردە بەزى ئۆلىمالارنىڭكى ئۆزى بۇ يەردە مەۋسۇپنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى سۈپىتىگە، مەۋسۇپ قاۋۇ نىسا، ئەل مۇسلىمات نېمە؟ سۈپەت. مەۋسۇپنىڭكى ئۆزىنى سۈپەتكە ئىزاپ قىلغاننىڭكى قاتارىدىن. ئۇ قانداق بولىدۇ؟ مەسىلەن، مەسجىدۇل جامى دەيدىغان بىر ئادەت باركەن. مەسجىدۇل جامى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئەل مەسجىدۇل جامى. ئەل مەسجىدۇل جامى دېگەن ئۆزىنىڭكى مەۋسۇپىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى سۈپىتىگە، ئەل جامى دېگەن جامىئۇل، مەسىلەن، جانىبۇل ماكان يا جانىبۇل غەربىيى دەيدىغان ئاشۇنداق بىر ئەرەبلەردە ئادەت باركەن. شۇ ئادەتكە ئاساسەن، بۇ يەردە ئەسلى مەۋسۇپ سۈپەت بولۇپ، يا نېمە، يا ئەن-نىسائۇل مۇسلىمات دېگەن گەپ بولۇپ، مەۋسۇپنىڭكى ئۆزىنى سۈپەتكە ئىزاپ قىلغاننىڭ نېمىسىنى دەيمىز؟ ئۇنىڭ قاتارىدىن چۇ مۇشتاقچۇ دەيمىز. دەپ مۇشتاق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مەنىچۇ ئېيتىمىز. ئەمدى بۇنىڭدا يەنە باشقا كۆز قاراش بار. ئەمدى بۇنىڭدا يا نىسائەل مۇسلىمات دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭدا ئىككى خىل يەنە كۆز قاراش بار. بۇ ئۇچاغنىڭ ئۆزىدە مانا بىز ئەمدى مەۋسۇپنى سۈپەتكە ئىزاپ قىلغان قاتاردا دېدۇق. يەنە بەزى ئۆلىمالىرىمىز، نەھۋىي ئالىملىرىمىز يا نىسائەل مۇسلىمات دېگەن ۋاقىت ئۆزىدە نىسا دېگەن مۇزاپ، ئەل مۇسلىمات مۇزاپۇن ئىلەيھ. مۇزاپۇن ئىلەيھ بولغاندىكىن بۇ مەۋسۇپ بولدى. بۇنىڭكى سۈپىتى مەھزۇپ. سۈپىتى مەھزۇپ بولۇپ، يا نىسائەل جامائەتىل مۇسلىماتى. ھەي مۇسۇلمان جامائەتلەرنىڭكى نېمىسى ئۇ؟ ئاياللىرى. دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ياكى بولمايدۇ. يا نىسائەل ئەنفۇسىل مۇسلىماتى. ھەي مۇسۇلمان نەپسى بولغان ئاياللار. دېگەن مۇنداقچۇ گەپ بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە بۇ خىتابنىڭ ئۆزىنى نېمە ئۈچۈن ئاياللارغا قىلىدۇ دېسە، چۈنكى ئاياللار ئۆيدە تۇرغاندىن كېيىن ئاياللارنىڭكى ئاساس ئىشلىرىنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە مانا بىر-بىرسىگە مۇشۇنداق يېمەك-ئىچمەك، نان ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلەرنىڭ ئۆزىنى ھەدىيە بېرىدىغان بىر ئىش بار. بۇ ھەدىيە بېرىشنىڭكى ئىشى كۆپىنچە ۋاقىت ئۆزىدە ئاياللار چوق قىلىدۇ. ئاياللار قىلغان بولغاندىن كېيىن مېنىڭ قوشنامتى، تۇغقىنىمتى، ما يەردە تونۇشۇمتى دەپ ئۆيىگە بىر نەرسە بېرىپ، مۇشۇنداق بىر ھەدىيە قىلىدىغان بىر ئادەت بار. ئادەت بولغاندىن كېيىن ئەر كىشىلەرمۇ قىلىدۇ. لېكىن ئەر كىشىلەر قىلغان ۋاقىتتا بۇنچە كىچىك نەرسىنى ئۇنداقچۇ قىلمايدۇ. يەنى ئۇنداق قىلىشقا نېمە يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبارەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئاياللارغا خىتاب قىلىشنىڭ سەۋەبى شۇ. ئاياللارنىڭكى مۇشۇنداق بىر-بىرسىگە ھەدىيە قىلىدىغان بولۇپمۇ ھەدىيە مەسىلىسىدە ئاياللار ئۆز ئوتتۇرىسىدا بىرسىنىڭكىنى كەمسىتىپ، يەنە بىرسىنىڭكىنى تۆۋەن كۆرۈپ، مۇشۇنداق قىلىدىغان ئىشلار بۇ ئاياللاردا ناھايىتى جىق. مەنمەن، مەن ئانداق قىلىمەن، مەن ئانىڭدا قېلىپ قالىدىكەنمەنمۇ، مانىڭدا قېلىپ قالىدىكەنمۇ دەپ، ئاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بۇ ئارىلاشقان ئاياللارنىڭ بەزەنلىرىنىڭ ئۆزى ئۇ ياققا يەتمەيدۇ. يەتمىگەن ۋاقىت ئۆزىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە بەرگەن ئادەم ياكى ئالغان ئاياللارنىڭ ئۆزى بۇنداق بىر ئىش بېرىپ قالسا، ھەرگىز شۇ ئۇنداق بىر ئۇنى كەمسىتىپ، مۇشۇنداقمۇ قىلامدۇ، مېنىڭ لاياقىتىم لايىق ئەمەس دەيدىغان بىر ئىشنى چوق قىلمىسۇن. مانا بۇ بىزنىڭكى ئۇيغۇرنىڭكى ئاياللىرىنىڭكى ئىچىدىكى بولۇۋاتقان ئادەتكە دەل ماس كېلىدىغان ئادەت. مانا قانداق قىلىدۇ؟ مېنىڭكى يۈزۈمنى قىلىپ قالماپتۇ. ماڭا مۇشۇنداق بىر نەرسە قىلامدىكەن؟ بۇ نېمە دېگەن گەپ؟ مەن ئانى ئاپارسام بولمايتتى دەپ ئاندىن كېيىن ئۆيدە پاراڭ چىقىرىپ، ئاندىن كېيىن ئانى ئېلىپ بەر، مانى ئېلىپ بەر، ئانداق قىلىدىكەن، مۇنداق قىلىدىكەن دەپ، مانا مۇشۇنداق قىلىدىغان ئىشلارنىڭ ئۆزى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللاردا بولىدۇ. ئاياللاردا بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىسنىڭ ئۆزىدە بىۋاسىتە ئاياللارغا خىتاب قىلىش سەۋەبى شۇ، شۇ. ئەمدى، لا تەھقىرەننە، ھەقەرە يەھقىرۇ، ھاقارەت قىلدى دەيمىز، يەنى كەمسىتتى دەيمىز، كۆزگە ئىلمىدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە نۇنۇ تەكىت. قەتئىي ھاقارەت قىلمىسۇن، يەنى كىشى كۆرمىسۇن. كېيىن جارەتۇن، جارەتۇن دېگەن قوشنا ئايال دېگەن گەپ بولىدۇ. ئۇ ئەرگە كەلگەن ۋاقىتتا جارۇن، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ جىرانۇن دەپ كېلىدۇ. مۇئەننەس كەلگەن ۋاقتىدا جارەتۇن، جاراتۇن دەپ مۇشۇنداق كېلىدىغان گەپ. كەلگەندىن كېيىن بۇ يەردە ھەرگىز كىچىك كۆرمىسۇن، قوشنا بولغان ئايال ئۆزىنىڭكى قوشنا بولغان ئايال ئۈچۈن نېمىنى؟ بۇ يەردە ئۇنىڭكى مەپئۇل مەھزۇپ. نېمىنى ئۇنداق نېمە قىلمىسۇن، كىچىك كۆرمىسۇن دېسە، مانا ھەرگىز بىر قوشنا ئايال ئۇ كىچىك كۆرمىسۇن، ھەدىيە قىلغان نەرسىنى ئۆزىنىڭكى قوشنىسىغا. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھەدىيەتۇن مۇھداتۇن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە نېمە ئۇ؟ مەھزۇپ. يەنى ئۆزىنىڭكى قوشنىسىغا ھەدىيە قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى ھەر قانداق بىر قوشنا ئايالنىڭ ئۆزى نېمە قىلمىسۇن، بۇنى مانا ئۆزى قوشنا ئاياللىرىنىڭ ئۆزىگە بۇنى كەمسىتمىسۇن. ئۇنى ھەرگىز كىچىك كۆرمىسۇن. قىلغان ئادەم قىلغان، ئايالنىڭ ئۆزىمۇ، بۇ مانداق قىلسام قانداق بولا، مېنىڭ يۈزۈم چۈشۈپ كېتەرمۇ، نېمە بولۇپ قالا، كىچىك بولۇپ قالدىغۇ دەپ، ئۇنداق قىلمىسۇن. ئۆزىنىڭ ئىمكانىيىتى، ئۆزىنىڭ كۆڭلى چىقارغاننى قىلسۇن. قوبۇل قىلغان ئايالنىڭ ئۆزىمۇ بۇنى ھەرگىز كىچىك كۆرمىسۇن، ئىككى تەرەپ ماڭىدۇ. ئۇنى ھەرگىز كىچىك كۆرمىسۇن، مۇشۇنداق بىر نەرسىنى قىلامدۇ، مەن دېگەن ئانداق قىلغان تۇرسام، مۇنداق قىلغان تۇرسام دەپ، مانا مۇشۇنداق كەمسىتىپ، مۇنداق بىر ئىشنى ھەرگىزچۇ قىلمىسۇن. ولو فرسن شاة دېگەن، ولو كان ذلك المهداة. ۋە ئەگەر چەندىكى بولسىمۇ شۇ ھەدىيە قىلغان نەرسە، مانا قوينىڭكى ياكى تۇۋىقى، ياكى بولمايتتى پىرسەننىڭكى يەنە بىر مەنىسى، مانا قوغا. قوغىنىڭ ئىچىدە گۆش ئاز چىقىدىكەن. بۇ ئېتىباردىن ئەرەبلەر بۇ قوغىنىڭ ئۆزىنى پىرسەن دەيدىكەن. ۋە ئەگەر چەندىكى بولسىمۇ شۇ ھەدىيە قىلىنغان نەرسىنىڭكى ئۆزى قوينىڭكى كىچىك ئازراق گۆشى بار ئۇستىخان بولسىمۇ. ئازراق گۆشى بار ئۇستىخان بولسىمۇ، يەنە قاراپ تۇرۇپ، ماڭا ئۇستىخاننى قىپتۇ دەپ ئۇنداق قىلىدىغان بىر ئىش بار. مانا مۇشۇنداق بولۇپ قالسىمۇ، ئەڭ تۆۋەن بۇنى ھېچقانداق قىلمايدۇ. يەنى كىچىككىنە گۆشى بار، قالغىنى ئېلىۋېتىپ، قالغىنى مۇنداق ئازراق قىلىپ قويغان گۆشنى ھەدىيە قىلىدىغان ئىش يوق. مانا مۇشۇنداق بىر نەرسە بولۇپ قالسىمۇ، ھەرگىز بۇنى ھاقارەتلەپ، كەمسىتىپ بۇنداقچۇ قىلمىسۇن. كەمسىتمىسۇن. بۇنى كىچىك كۆرمىسۇن. ئۇنى نېمە قىلسۇن؟ ئۇ قىلماقچى بولغان ئايال قىلسۇن. قىلىدىغان ئايال بولسا بۇنى قوبۇل قىلىپ، رازى بولۇپ، خوش بولۇپ، مانا مۇشۇنداقچۇ قىلسۇن. چۈنكى بۇنىڭ پايدىسى نېمە؟ ناھايىتى جىق دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا ھەدىيە قىلىشتىكى مەيلى چوڭ بولامدۇ، كىچىك بولامدۇ، مەيلى قەتئىي نەزەر ئۆزىنىڭكى ئىمكانى يارىتىپ بەرگەن ئاساستا، بۇنىچۇ نېمە قىلىش كېرەك؟ ئۇنى قىپچۇ تۇرۇش كېرەك دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى ئەنە؟ ھەم تەرغىب قىلدى، ھەم قىزىقتۇردى. بۇنىچۇ قىلىش كېرەك دەيدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە ئاياللارنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق ئىختىلاپ، بىر-بىرى بىلەن مۇشۇنداق ئەپ ئۆتمەيدىغان ئىش ناھايىتى جىق. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى بىردىنبىر ئارىدىكى مۇشۇنداق مەسىلىلەر، ئۇششاق مەسىلىلەردە بىر-بىرسى قورساق ئاغرىقى ناھايىتى جىق بولىدۇ. جىق بولغاندىكىن بۇنى بىردىنبىر ھەل قىلغان ئامىل نېمە؟ ئامىل ئىككى تەرەپنىڭكى بىرسى يا ئىككىلىسى بىر-بىرسىگە ھەدىيە قوبۇل قىلىش. شۇنىڭ بىلەن بىرلىكتە باشقا ھەدىسكە ئاساسەن سالام قىلىش، داۋاملىق كۆرۈشۈپ تۇرۇش، مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى ئالاقىنى ئۈزمەسلىك، مانا بۇ ئاداۋەت، بۇ ئالاقىنىڭكى ئۈزۈپ كەتكەننىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ بۇ يوقچۇ قىلىدىغان گەپ. شۇڭا بۇچۇ ھەدىيە قىلىڭلار دەۋاتىدۇ ئەمدى. بۇ ئىشلار ئاياللارنىڭ ئوتتۇرىدا جىق بولىدۇ ئەنە. ئەرلەرنىڭ ئوتتۇرىسىدا ئانداق جىق بولمايدۇ. ئاياللار. ۋات، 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 يا جىق گەپ قىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئائىشە دېدى. ئۇرۋە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئۆزىنىڭكى جىيەنى، يەبنە ئۇختى، ھەي قىز قېرىندىشىمنىڭكى ئوغلى، جەزمەن شەن، بىز جەزمەن شەن بېرىتتۇق، بىز ھەر ئاينى كۈتتۇق، بىر ھىلال ئايغىچە كۈتتۇق. ھىلال ئايغىچە نېمە قىلدۇق؟ كۈتتۇق. يەنى، ما ئاي بولغان بولسا، يەنە بىر ئاينىڭكى ھىلال ئاي چىققان قەدەر بىز نېمە قىلدۇق؟ بۇنى كۈتتۇق. ئانىڭدىن كېيىن يەنە بىر ھىلال ئاينى كۈتتۇق. ئىككى. مۇشۇنداق قىلىپ، مانا، ئۈچ ھىلال ئاينى ئىككى ئاينىڭ ئىچىدە شۇ كۈتتۇق. ۋە يېقىلمايتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆيلىرىدە ئوتچۇ يېقىلمايتتى. ئوت يېقىلمايتتى دەيدۇ. بۇ يەردە ئەمدى ئۈچ ئاي، ئىككى ئاينىڭ ئىچىدە قانداق بولىدۇ دېسە، مانا، ئايشەم، بىر ئاينى، يېرىم ئاينى، ما ئاي دېدى بىر، ما بىر ئاي ئىككى، يەنە بىر ئاي بولدى، ئۈچ ئاي بولدى. ئۈچ ئاينىڭكى ئىچىدە، يەنى ئىككى ئاي ھېسابتا بولدى، مەن كۈن ھېسابى بىلەن. ئانداق بولغاندىن كېيىن، ھىلال ھېسابى بىلەن ئۈچ ئاي بولغان بولىدۇ. ئۈچ ئاي بولغاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنى ئايشەم، مانا مۇشۇنداق ئىككى ئاينىڭ ئىچىدە ئۈچ ھىلال ئاي كۆردۇق. كۆرگەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆيىدە ھېچقانداق ۋاقىت ئوت يېقىلمايتتى. ئوت يېقىلمايتتى نېمە دېگەن گەپ؟ ئوت يېقىلمايتتى، ئوت ياققان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆيدە يېمەك ئىچمەك، مۇشۇنداقنى چوق قىلىدىغان گەپ، تامىقى ئېتىدىغان گەپ. يەنى دېمەكچى بولغىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆيىدە مۇشۇ ئۈچ ئايغىچىلىك ئۆيگە ئوت يېقىلمايتتىكى، يەنى تاماق بىر نەرسە ئېتىلمەيتتى. مۇشۇنداقچۇ ئۆتۈپ كەتتۇق دەيدۇ. بىز تۇرمۇشنى مۇشۇنداقچۇ ئۆتكۈزگەن. ھازىرچۇ بىر كۈن بىر ئادەمنىڭ ئۆيىدە ھازىر دەۋردە دەيلى، بىر كۈن بىر نەرسە ئەتمىسە، مەسىلەن، ئاشخانا يېمەي، ئۇ چاغنىڭ ئۆي قانداق بولۇپ كېتىدۇ؟ سەۋەب، ئۇنى سەبرى قىلىدىغان، چىدايدىغان ئادەملەر بار. بىز ئەمدى بىزنىڭ تۇرمۇش مۇشۇ دەرىجە شۇ بولغان. دېگەندىن كېيىن دېدىم مەن، ھەي ھامما، ما كان يعيشكم ياكى يعيشكم. نېمە بولغان؟ مانا تۇرمۇش قىلىدۇ، ئۇ نەرسە سىلىگە. سىلىنىڭكى تۇرمۇش قىلىدىغان، يەنى تۇرمۇشنى ئۆتكۈزىدىغان نەرسەڭنى نېمىتى، يەنى يەپ ئىچىدىغان مۇشۇنداق مەئىشەت، مۇشۇنداق قىلىدىغان نەرسەڭنى ئۇنداق بولسا 3 ئايغىچە ئوت ياقمىساڭلار ئۆيۈڭلىگە، 2 ئاينىڭ ئىچىدە 3 ئاي ھىلال ئاي ئۆتۈپ كەتسە، ئۇ چاغدا سىلەر بۇ نېمىنى يەيتتىڭلار؟ تۇرمۇشۇڭ نېمە بىلەن ئۆتتى؟ دېدىم دەيدۇ. دېسەم، دېدى ئائىشەم، ئەل ئەسۋەدان. ئىككى قارا نەرسە. ئۇ قاۋۇ ئىككى قارا نەرسىنىڭكى ئۆزى خورما بىلەن سۇ دەيدۇ. خورما بىلەن سۇنى يەپ ئۆتۈپتۇ بىزنىڭ ھاياتىمىز دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەسۋەدان. ئەسۋەدان دېگەن گەپنىڭكى ئۆزى، ئەسۋەد دېگەن ئىككى قارا دېگەن گەپ. ئەمدى خورمىنىڭكى ئۆزى كۆپ ۋاقىتتىكى ئۆزىدە مەدىنەمدە چىقىدىغان خورمىنىڭ ئۆزى قارا ئىكەن. بولمىسا خورمىنىڭكى بەزى خورمىلار بار. مەسىلەن، قىزىل، سېرىق، مۇنداق چىقىدىغان خورما بار. لېكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئا جەمئىيەتنىڭ ئۆزىدە يەيدىغان خورمىنىڭكى كۆپىنچىسى قارا خورمىلار بار، ئەنە ھازىرمۇ مۇشۇ قارا خورما شۇ ئىكەن. شۇ ئېتىبار بىلەن ئائىشەم بۇ خورمىنىڭكى ئۆزىنى ئەسۋەد دەپ نېمە قىلغان، ئاتىغان. ئەمدى سۇچۇ؟ سۇنىڭكى ئۆزى بۇ يەردە كۆك، ھەممىمىزگە رەڭگى ئاساسىي جەھەتتە كۆك بولىدۇ. ئەمدى نېمە ئۈچۈن ئائىشەم بۇ سۇنى ئۆزى قارا دەيدۇ دېسە، بۇ يەردە تەغلىب دەيدىغان بىر ئادەت بار ئەرەبلەرنىڭكى نېمىسىدە. تەغلىب دېگەن، يەنى بىر نەرسىنىڭكى ئۆزى يەنە بىر نەرسە ئەينى بولمىسىمۇ، ئۇ نەرسىنىڭ ئۆزىدە ئانىڭكى جىنسىنى قاتارى ھېسابلىۋېتىپ، ئۇنىڭكى شۇ قاتار بولۇپ كەتسۇن دەپ، بۇ قاتاردا نېمە قىلغان گەپ، ئاتايدىغان گەپ. مەسىلەن، قۇياش بىلەن ئاينىڭكى ئۆزىنى قەمەرەين دەيدۇ. قەمەرەين دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئىككى ئاي دېگەن گەپ بولدى. قۇياشنىڭ ئۆزىنى ئايغا تەغلىب، يەنى ئاينى قاتارى ھېسابلاپ، شۇ قەمەرەين، ئۆمەرەين دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، ئادەتلەر چوپ بار. مانا شۇ قاتاردىن ئائىشە بۇ گەپنى، مانا شۇ ئىككى ئەمەلىيەتتە قارا بولمىسىمۇ سۇنىڭ ئۆزى، بۇنى قارا دېيىشى خورمىغا، خورمىنى قاتارى ھېسابلاۋېتىپ، شۇڭا ئىككى دانە قارا دەپ مۇشۇنداق ئاتىشتىكى شۇ. ئەمدى 3 ئايغىچە مۇشۇ سۇ بىلەن خورمىنى يەيدىكەن. ئۆتكەن دەيدۇ. لېكىن جەزمەن شەن بولغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن ئەنسارلاردىن بولغان بىر قانچە قوشنا بارتى. قوشنا بارتى. مانا بولغان ئىدى ئۇلار ئۈچۈن مانا ھەدىيەلىك نەرسىچۇ بولغان ئىدى. مەنامى دېگەن، مەنائىھ دېگەن گەپنىڭ ئۆزى مەنىھەتۇنىڭ جەمئىسى. مەنەھە يەمنەھۇ مەنھ دەيدۇ، بەردى دېگەن گەپ. يەنى مەنىھەتۇ دېگەن بېرىدىغان نەرسە، ھەدىيە قىلىدىغان نەرسە دېگەن گەپ بولدى. بۇنىڭكى جەمئىسى نېمە بولدى؟ مەنائىھ بولدى. ئاندىن بولغاندىكىن شۇ ئەنسارلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قوشنا بولغان ئەنسارلارنىڭ ئۆزى مانا مۇشۇنداق بېرىدىغان ھەدىيەلىك مۇشۇنداق نەرسىچۇ بارتى. مانا بۇلار نېمە قىلدى بۇلار؟ مانا بۇلار بېرىتى، بۇلار بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئۆزىنىڭكى ئۆيلىرىدىن، بېرىتى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭكى ساققان سۈتلىرىدىن. قوينىڭكى ياكى تۆگىنىڭكى سۈتلىرىدىنچۇ بېرىتى. شۇنىڭ بىلەن بۇ قوشنىلارنىڭ ئۆزى بىزنى نېمە قىلدى؟ شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىچۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى سۇغۇرتتى. مۇشۇنداق ئىش بولدى. مانا 3 ئايغىچە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوت يېقىلماي، يېمەك ئېتىلمەي، خورما بىلەن سۇنى يەيتتۇق. بەزى ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قوشنىلىرى بارتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق سۈت، بىر نەرسە كېرەكنى ھەدىيە قىلىپ تۇرتتى. ھەدىيە قىلغاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگىچۇ بېرىپ تۇرتتى دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاي دېگەن بىر ھۆكمى بار، ھەدىيە قىلىپ تۇرۇڭلار دەپ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قوشنىلىرىنىڭ ئۆزى داۋاملىق نېمە قىلىپ تۇرىدىكەن؟ ھەدىيەچۇ قىلىپ تۇرىدىكەن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى چوڭ كىچىك مەن پەيغەمبەر تۇرسام ئۇنداق دېمەستىن، مەيلى ئاز بولسۇن، جىق بولسۇن، ئۇنىڭكى ئاشۇ قوبۇل ھەدىيە قىلغان ئاشۇ نەرسە كېرەكنىچۇ ئېپچۇ تۇرىدىكەن. بۇ بىر نېمىكەن؟ سۈننەتكەن. بۇ بىر نېمە؟ سۈننەت. مانا بۇ سۈننەتنىڭ ئۆزى، مانا ھازىرقى كۈنىمىزنىڭكى ئۆزىدە تەرك ئېتىلىۋاتقان، تەرك ئېتىش مانا باسقۇچ كېتىپ قالغان نېمە بۇ؟ بىر ئادەت. بۇ نېمە؟ مانا مۇشۇنداق يېقىن قوشنىلىرىمىزنىڭ ئۆزى ئۆتسىمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئۇنداق بىر ئىشچۇ يوق. بولۇپمۇ چوڭ شەھەردە ئۇنداق بىر ئىشچۇ يوق. ئەمما بىزنىڭكى كىچىك ۋاقىتلىرىمىزدا، قوشنىلىرىمىز، ئاپىلىرىمىز، شۇ نېمىنى بېسىپ بىر نەرسە ئەۋەتىپ، ۋاي، ئاش سۇنۇسام بولدى، ئاندىكى ئەۋەتىپ بېرىڭلار، مانى ئەچىقىپ بېرىڭ دەپ، ئاشۇنداق دېگەن ئادەت بارتى. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بەلكى بايا باشقا يەردىمۇ بار. ئۇ يوق دېمەكچى ئەمەس، ناھايىتى ئازلاپ كەتتى ئەمدى. بۇ بىر سۈننەت. سۈننەتنىڭ ئۆزى ئىللاكى مانا شۇ يېڭى كەلگەن ئادەمگە، مانا، نېمە كەلگەن، ئاسان كەلگەن. مەسىلەن، كىيىم-كېچەك، ۋە بىر نەرسە كېرەك، سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، بۇ بىر سۈننەت. مامۇچۇ، ئۇمۇ ئەينى سۈننەت. ئۇ سۈننەتنى تەرك ئېتىپ قويساقچۇ بولمايدۇ. بابۇل قەلىلى مىنەل ھىبەتى. مانا بۇ ئازنىكى، ئازنى ھەدىيە قىلىشنىڭ ھۆكمىنىڭ بابىدۇر، مانا ھىبىدىن. يەنى كىچىككىنە بىر نەرسە مانا ھەدىيە قىلسا، ئۇنى قانداق قىلىدۇ؟ ھەدىيە قىلغان ئادەم ئالامدۇ، ئالمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب بۇ دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر پەرزەن قىچىرلىسام مەن بىر نېمىگە، قولغا. زىرا دېگەن، مەن مۇشۇ نېمىدىن، مۇشۇ قولنىڭكى مۇشۇ بېغىشىدىن جەيدەك كىچىك بولغان ئارىلىقنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە زىرائۇن دەيدۇ. ئەمدى ئەزۇت دەيدۇ. ئەزۇت دېگەن بۇ ھېلىقى جەينەكتىن تارتىپ مۇشۇ قولتۇقچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە ئەزۇت دەپ شۇنداق دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى زىرا دېدى، يا كۇرا دېدى. كۇرانىڭكى ئۆزى، زىرا دېگەن گەپنىڭ ئۆزى ئادەمنىڭ بولغان بولسا ياكى قوينىڭ بولغان بولسا، كۇرا دېگەن گەپنىڭكى ئۆزى تۆگىنىڭكى ئالدى پۇتىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ كۇرا دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن يا زىرا يا كۇرا دەپتۇ، يەنى بۇ راۋىينىڭكى ھېلىقى شەك. ئەگەر مەن قىچىرلىغان بولسام بىر ئالدى قول پۇتقا، مەن ئۇنىڭغا نېمە قىلدىم؟ ئىجابەتچۇ قىلدىم. ئۇنىڭ ماقۇل دەپچۇ باردىم. ۋە ئەگەر ھەدىيە قىلىنغان بولسا ئىدى ماڭا بىر نېمە، بىر ئالتە پۇت قول ياكى بولمايدۇ بىر كۇرا، مەن ئۇنىچۇ قوبۇل قىلىتتىم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەمدى بۇ گەپنى دېيىشتىكى سەۋەب مۇنداق بىر گەپكەن. بۇ گەپنى دېيىشتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئايالنىڭ ئۆزى، يا رەسۇلاللا، سىلىگە مۇشۇنداق بىر نەرسە ھەدىيە قىلسا قوبۇل قىلاملا، قىلماملا دەپتۇ. بىر ئايال. ئەمدى ئۇ ئايال قايسى، ئۇ مەلۇم ئەمەس. شۇ ئايالنى شۇنداق دېگەن ۋاقىت ئۆزىدە، ئەمدى نېمىشقا دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر پەيغەمبەر بولغاندىكىن، كاتتا ئادەم بولغاندىكىن، كاتتا ئادەمنىڭ ئۆزى بۇنداق بىر نەرسىگە ھېچقانداق ئېھتىياجى يوق. ئېھتىياجى بولغاندىكىن، بۇ ئادەمگە بىر نەرسە ھەدىيە قىلساق، ئۇنىمايدۇ، ئالمايدۇ دېگەندەك بىر چۈشەنچە بىلەن مۇشۇ گەپنى دەيدىكەن. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى، ئەگەر ماڭا قوينىڭكى ئاشۇ پۇتىدەك بىر نەرسىگە مەن قىچىرسام ياكى ھەدىيە قىلسام، مەن ئۇنى جەزمەن قوبۇل قىلىمەن. مېنىڭكى نېمەم ئۇ؟ سۈپىتىم. مانى ئانداق قىپسەن، ما كىچىك قىپسەن، ئۇنداق قىپسەن، مۇنداق قىپسەن دېمەيمەن. بۇ نېمە؟ شۇ ئىجابەت يا قىچىرغان يەرنىڭ ئۆزىگە ئىجابەت قىلىش نېمە مۇھىم. مانا بەزى ئۆلىمالار بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى ۋاجىپ دەيدۇ. شۇ سورۇننىڭ ئۆزىدە ئەگەر مۇنكەر ئىش بولمىغان بولسا، مانا مۇنكەرنى ئۇ ئادەم بېرىپ ياكى بولۇپ قالغان بولسىمۇ، ئۇنى تۈزىتىش ئىمكانى بولمىغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بېرىش ۋاجىپچۇ ئەمەس. بولۇپمۇ توي مەسىلىسىنىڭ ئۆزىدە. تويغا بىر ئادەم قىچىرغان بولسا، ئامال بار، بېرىشنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۆلىمالىرىمىز ۋاجىپ دەيدۇ. ئۇ يەردە مۇنكەر ياكى ئۇ ئادەم بارسا مۇنكەر ئىش بولسىمۇ ئۇنى نېمە قىلالمايدىغان، توسالمايدىغان، مۇنداق بىر كۈچ يەتمەيدىغان ئىش بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بارمىسا مەيلى. بۇ بىر ئۆزۈر. ئەمما ئۇنىڭدىن باشقا بۇ ئادەملەرنىڭ ئۆزى بولۇپمۇ تويغا مۇشۇنداق قىچىرغان ۋاقىت ئۆزىدە بۇنىڭغا بىر ئۆزۈر قويۇپ بارماسلىقنىڭ ھېچقانداق نېمىسى يوق. دۇرۇسچۇ بولمايدۇ، ۋاجىپ دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. بۇ نېمە؟ چۈنكى قارشى تەرەپ ئادەمنى ئادەم ئېيتىپ قىچىرغاندىكىن، بۇمۇ جىق ئادەم بار، تاللاپ نېمە قىلىدۇ، قىچىرىدۇ. ئۇ ئادەمنى قىلىپ، يۈزلۈك قىلىپ قىچىرغان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا بۇ ئادەم ئۇنىڭكى ھۆرمىتىنى ساقلاش كېرەك. ئۇ بولمىسا بىكار تۇرۇپ بۇنداق قىچىرىپ قالمايدۇ. بىكار تۇرۇپ قىچىرىپ قالمايدۇ. ئالاھىدە ئويلىنىپ، ئائىلىنىڭ ئىچىدە ياكى شۇ ئادەملەر ئاندىن كېيىن مانا مۇنداق قىلدى، يا ئانداق قىلىمىز، مۇنداق قىلىمىز دەيدۇ. ھەتتا ئېتىبارغا ئالىدۇ. ئېتىبارغا ئالغاندىن كېيىن بۇ بىر قانچە ئادەمنىڭكى بۇ ئېتىبارغا ئالغان بۇ ئىشنى ئۆزى يوق قىلىۋاتماسلىقى كېرەك. ئامال بار بېرىشچۇ كېرەك ئەمدى. بىر نېمە بولمىغان بولسا، بىر شەرئىي تەرەپتە بىر ئۆزۈر، بىر ئىشچۇ بولمىسا، ئۇ چاغنىڭ بېرىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. بابۇ مەن ئىستەۋھەبە مىن ئەسھابىھى شەيئەن. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، مانا ھەدىيە قىلىشنى تەلەپ قىلدى ئۇ كىشى ئۆز ئەسھابلىرىدىن بىردە بىر شەيئىنى. ئەمدى يۇقىرىدا، يۇقىرى بابنىڭ ئۆزىدە ھەدىيە قىلغان ئادەم ئۆز ئىختىيارىدا قىلغان بولسا، مۇشۇنداق كاتتا ساۋاب بولىدۇ. بۇنىڭكى پەزىلىتى مۇشۇ. ئەمما بۇ قارشى تەرەپنىڭكى ئۆزى بۇ ھەدىيە قىلماپتۇ. قىلمىغان بولسا، يەنە بىر ئادەم قوپۇپ، ماڭا ھەدىيە قىل، بىرسى ھەدىيە قىلىپ باققان ماڭا بىر دېسە، ئۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. دېدى ئەبۇ سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «اضربوا لي معكم سهما» دېدى. مانا مەن ئۈچۈن سىلى بار بولغان ھېلىقى قوينىڭكى گۆشىنىڭكى ئۆزىدىن ماڭا بىر ئۈلۈشنى مانا قىلىپ قويۇڭلار، بايان قىلىڭلار، ئۇرۇڭلار، يا تەقسىم قىلىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئاشۇ ھېلىقى بىر يەرگە بېرىپ سۈرە پاتىھەنى ئوقۇدى، ئوقۇغاندىن كېيىن قويۇۋەردى، قويغاندىن بۇنى يېسەك بولامدۇ، بولمامدۇ دېدى. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈشۈپ يېدى، بەزىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سوراپ باقىمىز دېدى. شۇ بىر گۆشنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن، سىلىدە شۇ گۆشنىڭكى قالدۇقى بارمۇ، ئېلىپ قالغان يوقمۇ دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇ گەپنى دېدى. دېمەك، يەنى ئا ئادەمنىڭ ئۆزى مۇنداق دېمىسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتۇ يەنە؟ ئالدىدىن مۇشۇنداق بۇ بارمۇ، ماڭا بېرىڭلار دەپ تەلەپ قىپتۇ. تەلەپ قىلغان بولسا، بەرمەكچى بولغان ئادەمنىڭ كۆڭلى ئوبدان ياخشى ئادەم بولسا، ياق دەپ ئۇنداق قىلمايدىغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى تەلەپ قىلسا نېمە ئىكەن؟ ياخشى ئىكەن. چۈنكى نېمە؟ چۈنكى ئۇ تەلەپ قىلىپ مۇنداق قىلغان ۋاقتىدا ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مۇھەببەت تېخىمۇ ئاشىدۇ. ھە، ئادەمنىڭ ئۆزى مېنىڭكى نەرسەمگە ئومراق ئىكەن دەپ ئوتتۇرىدا ئاندىن كېيىن بىر-بىرىنى ياخشى كۆرىدىغان مېھىر-مۇھەببەت ئىشلارنىڭ ئۈچۈن بۇنداقچە ئاشىدىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن بۇ نېمە ئۇ؟ ياخشى. سەھل رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەۋەتتى، مۇھاجىردىن بولغان بىر ئايالغا بىر ئادەم ئەۋەتتى. ۋە بۇ ئادەم، بۇ ئايال ئۈچۈن بىر ياغاچچى بىر قۇلىچۇ بار ئىدى. دېدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالغا، سىز بۇيرۇڭ، سىزنىڭكى قۇلىڭىزنى ئۇ بىز ئۈچۈن، مانا مۇنبەرنىڭكى ياغىچىنىڭكى ئۆزىنى بىز ئۈچۈن قىلىپ بەرسۇن. يەنى نېمە قىلىپ بەرسۇن ئۇنى؟ ياساپچۇ قىلىپ بەرسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بىز ئۈچۈن، مانا مۇنبەردىكى ياغاچلىرى بىز ئۈچۈن ياساپ بەرسۇن، قىلىپ بەرسۇن، دەپ، مانا مۇشۇنداقچۇ دەڭ، دەپ ھېلىقى ئايالغا مۇشۇنداق دېدى. شۇنىڭ بىلەن بۇيرۇدى بۇ ئايال ئۆزىنىڭ قۇلىنىچۇ بۇيرۇدى. بۇيرۇپ، ھە، مانا شۇ قىلىپ بەر دېدى. قىلىپ بەردى، شۇنىڭ بىلەن باردى بۇ ئادەم، ئەمدى ياغاچ ئېلىش ئۈچۈن ئۇ يەر بۇ يەرگە باردى، شۇنىڭ بىلەن كېسىپ كەلدى بۇ ئادەم. تەرپا دېگەن بىر جاي باركەن، شۇ جايدىن ياغاچ ئېلىپ، شۇ كېسىپچۇ قىلىپ بەردى. شۇنىڭ بىلەن قىلىپ بەردى بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن بىر مىنبەرنىچۇ ياساپ بەردى. ئۇ ۋاقىتتاكى مانا بۇ ئادەم بۇ مىنبەرنىڭ ئۆزىنى تۈگىتىۋىدى. يەنى قازا، يەنى تۈگىتىۋىدى. مانا ئەۋەتتى بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا جەزمەن، مانا بۇ قۇلنىڭكى ئۆزى بۇنى ياساپچۇ قىلىپ بولدى دەپ مۇشۇنداقچۇ ئادەم ئەۋەتتى. ئەۋەتكەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەۋەتتىڭ سىز ماڭا، بۇ نەرسىنىڭ ئۆزىنى ماڭىچۇ ئەۋەتتىڭ، دېدى. شۇڭا ئېلىپ كەلدى بۇلار بۇ مىنبەرنىڭكى ياغاچلىرىنىڭ ئۆزىنى ئېلىپ كەلدى. شۇڭا بۇ ياغاچنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مىنبەرنى كۆتەردى. قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مىنبەرنى سىلەر ھازىر كۆرۈۋاتىسىلەر. ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسچىتى كۆرگەن، شۇ يەردە دەۋېتىپتۇ بۇ گەپنى. مانا ھازىر كۆرۈۋاتقان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېھرابى شۇ. شۇ يەردە مېھراب، مېنى بار، مىنبەر بار. مانا ئاشۇ يەرنىڭكى ئۆزىدە سىلەر ھازىر كۆرۈۋاتقان شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىۋاسىتە قولى بىلەن شۇ قويغان. دەپ مانا مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئا ئايالنىڭكى ئۆزىگە، ئۆزىنىڭكى ئاشۇ خىزمەتچىسىنىڭ ئۆزىنى مانا ھۈنەر ئىشلەش ئارقىلىق، مانا ياغاچ بولغاندىن كېيىن، مۇشۇنى ئىشلەش ئارقىلىق بىزگە بىر مىنبەر ياساپ بەرسۇن دەپ نېمە قىپتۇ، ئۇنى تەلەپ قىپتۇ. تەلەپ قىلغان بولسا، ئېھتىياج بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. ئۇ خاتاچۇ ئىشچۇ ئەمەسكەن دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئەبى قاتادە سەلمىدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئاتىسى، بىر مەن بىر كۈنى ئولتۇرغۇچى ئىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسھابلىرى بىلەن، ئەسھابلىرى بولغان بىر قانچە كىشىلەر بىلەن ئولتۇرغۇچى ئىدىم. مانا مەككىنىڭكى يولىدىكى بىر چۈشىدىغان بىر ئۆتەڭدە. بىر قانچە كىشىلەر بىلەن ئولتۇردۇم. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشكۈچى ئىدى بىزنىڭكى ئالدىمىزدا. بىزنىڭ ئالدىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭ ئالدىمىزدا چۈشۈپ بوپتىكەن ئۇ يەرگە دەيدۇ. ۋاھالەنكى قومنىڭ ئۆزى ئېھرام باغلىغۇچى ئىدى. بۇ ھەججەتۇل ۋىدانىڭكى گېپى ئىكەن. مەن بولسام ئېھرام باغلىمىغان دەيدۇ ئەبۇ قاتادە. ئۇ ئېھرام باغلىماپتىكەن. شۇنىڭ بىلەن كۆردىلەر ئۇلار بىر ھىمار ۋەھشىينىچۇ كۆردى. ھىمار ۋەھشىينى كۆرگەندىن كېيىن، ۋاھالەنكى مەن نېمە قىلىۋاتتىم، بىر مەشغۇلتتىم. مەن كەشەمنىڭكى ئۆزىنىڭ يىپىنىچۇ ئوڭشاۋاتتىم، چىگىۋاتتىم. ئەخسەپە يەخسىپۇ دەيدىكەن. بۇ ھېلىقى كەشنىڭكى ئۆزىنى مۇنداق ئوڭشاپ، مۇنداق يىپىنى چىگىپ، مۇنداق كەلگەنلىكنىڭكى ئۆزىنى ئەخسەپ، خەسەپە دەيدىكەن. شۇنىڭ بىلەن فلم يؤذوني به. بۇلار ماڭا بۇ ئىشنىچۇ بىلدۈرمىدى. مەن ئاۋۇ ئايىغىمنى كىيىمەن، ئۇنى قىلىمەن دەپ يۈرۈپتىمەن. ئەمما بۇلار ماڭا بۇ گەپنىچۇ ئۇقتۇرمىدى. ئۇقتۇرماي، شۇنىڭ بىلەن مەن ئۇنى نېمە قىلىپ قالدىم، مەن ئۇنى كۆردۈم. ئانى تۈگىتىپ بولغاندىن كېيىن. ۋە قارىدىم مەن. شۇنىڭ بىلەن مۇنداق ئىككى تەرەپكە قاراپ، شۇنىڭ بىلەن بۇ ھىمار ۋەھشىينىڭ ئۆزىنى مەن كۆردۈم. كۆپ كۆرگەندىن كېيىن مەن شۇنىڭ بىلەن تۇردۇم مەن ئاتنىڭكى ئۈستىگە. ئاتقا تۇرماقچى بولۇپ، ئاتنىڭكى مىنمەكچى بولۇپ تۇردۇم. شۇنىڭ بىلەن ئاتنىڭكى ئۆزىنى نېمە قىلدىم؟ مەن ئەگەرچۇ تاقىدىم. مانا سەررەجە يۇسەر تەزرىج دېگەن، مەن ئەگەر تاقىدى دېگەن گەپ. شۇ ئاتنىڭكى ئۆزىگە ئەگەر تاقىدىم. ئاندىن كېيىن ئاتقا مىندىم ۋە ئۇنتۇلۇپ كەپتىمەن، شۇ قامچا بىلەن نەيزىنى ئۇنتۇپ كەپتىمەن، مىنىپ بولغاندىن كېيىن. شۇڭا دېدىمكى ئۇلارغا، ناۋىلۇنى ساۋتە رۇمھە دېدىم. ماڭا نېمە بىلەن، قامچا بىلەن نەيزىنىڭ ئۆزىنى ماڭا سۇنۇپ بېرىڭلار دېدىم. دېسەم ئۇلار دېدىكى، لا ۋاللاھى، يا قەسەم ئاللاغىكى، بىز ساڭا، مانا بۇ، سەن بۇ ئىشىڭغا ھېچقانداق شەيئى بىلەن بىز نېمە قىلمايمىز، ياردەمچى قىلمايمىز دېدى. شۇنىڭ بىلەن ئاچچىقىم كەلدى. ئاچچىقىم كېلىپ، شۇنىڭ بىلەن مەن چۈشتۈم. چۈشۈپ، ئاندىن كېيىن ئۆزەم بىۋاسىتە شۇ قامچا بىلەن نەيزىنى ئۆزەم ئالدىم. ئاندىن كېيىن ئاتقا مىندىم. شۇنىڭ بىلەن قاتتىق بولدۇم مەن، ھېلىقى ھىمار نېمىگە، ھىمار ۋەھشىيگە. يەنى ئات مىنگەندىن كېيىن قاتتىق يۈگۈردۈم. رەسمىي نېمە قىلدىم. شۇنىڭ بىلەن ئۇ ئات، ھىمار ۋەھشىينىڭ ئۆزىنى مانا قارنىنى كېسىۋەتتىم. قارنىنى نېمە قىلىۋەتتىم ئۇنى، مانا قارنىنىڭ ئۆزىنى، قورسىقىنى يېرىۋەتتىم. ئەقەرە يوققا يەقىرۇ دەيدۇ، يېرىۋاتقاننىڭ ئۆزىچۇ بۇدا دەيدۇ. شۇنىڭ بىلەن ھىمار ۋەھشىينىڭ ئۆزىنى مەن يېرىۋەتتىم. ئاندىن كېيىن بۇ ھىمار ۋەھشىينى ئېلىپ كەلدىم. ۋاھالەنكى جەزمەن ئۇ ئۆلۈپ قالغان ئىدى. شۇنىڭ بىلەن فەۋەقەئۇ فىھى يەئكۇلۇن. بۇ چۈشتىلەر بۇلار بۇ ھىمار ۋەھشىيدە ھالىتىدىكى يەيدۇ. مەن ئەكىپ بەرگەندىن كېيىن، بۇرۇن ئۇنىمىدى ياردەم قىلىمىز دەپ. ئەمدى مەن ھىمار ۋەھشىينى ئەكىپ بەرگەندىن كېيىن ئۇنى يەيدىغانغا چۈشتى. ئەمدى يەيدىغان چۈشتى، خام ئەمەس، بۇ يەردە پىشۇرۇپ ئۇنى دېگەن گەپ بۇ. ئاندىن كېيىن جەزمەن بۇلار شىكايەت قىلدى. بۇلار ئۇلارنىڭكى شۇ ھىمار ۋەھشىينى يېيىشىدە. نېمە؟ ئاندىن كېيىن جەزمەن بۇلار ئۇلارنىڭكى شۇ ھىمار ۋەھشىينى يېيىشتە، ۋاھالەنكى ئۇلار ئېھرام باغلىغان ھالەتتە بۇنى شەك قىلدى. ۋاي، بۇ قانداق گەپ؟ بىز ئېھرام باغلىغان ئادەم تۇرساق، بىز بۇنى يېسەك بولامدۇ، بولمامدۇ، بۇ قانداق گەپ؟ دەپ شەك قىلىپ قالدى. شۇنىڭ بىلەن قايتتۇق. ھە، بۇ يەردە قايتتۇق. ۋە مەن يوشۇرۇپ قويغان ئىدىم، مانا پۇتنى. شۇ تۆگىنىڭكى ھېلىقى ھىمار ۋەھشىينىڭكى مانا نېمىسى قولىنى مەن نېمە قىلىپ قويغان ئىدىم، مەن يوشۇرۇپ قويغان ئىدىم مەن بىلەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تاپتۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام تاپقاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى سورىدۇق. سورىساق پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەئەكۇم مىنھۇ شەيئۇن؟ سىلى بىلەن بۇنىڭدىن بىر شەي بارمۇ ھازىر؟ دېدى. دېگەندىكىن دېدىم مەن، ھەئە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇنى شۇ سۇنۇپ بەردىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ ھېلىقى ھىمار ۋەھشىينىڭكى، ئاشۇ پۇت قولىنىڭكى ئۆزىنى مەن سۇنۇپ بەردىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام يېدى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى تۈگىتىۋەتتى دەيدۇ. يەپ ھەممىنى تۈگىتىۋەتتى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېھرام باغلىغۇچى ئىدى. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنىڭ ئۆزى يۇقىرىدا كىتابۇل ھەجدىمۇ ھەم دەپ ئۆتۈپ كەتكەن. يەنى بۇ يەردە دېمەكچى بولغىنى، مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى مانا ھەدىيە قىل دەپ ماڭا مۇشۇنداق بەرمۇ يا بارمۇ ياكى بەر دەپ مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ما يەردە دەپتىكى، مەئەكۇم مىنھۇ شەيئۇن. مانا سىلى بىلەن شۇ نەرسىدىن بىردە بىر نەرسە بارمۇ دەپ تەلەپ قىپتۇ. تەلەپ قىلىپ ئارقىلىق ھەدىيە قىلما، ھەدىيە تەلەپ قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن مۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. بۇنداق تەلەپ قىلسا مەن بۇ مەن ئۇنداق ئادەمنىڭ نېمىسىگە ئېھتىياجىم يوق دېمەستىن، ئەگەر ئېھتىياج بولۇپ قالغان بولسا، مەن ئۇ ئادەمنىڭ ئۆزى ياخشى بولغان بولسا، مۇشۇنداق تەلەپ قىلىپ تۇرۇپ، مۇشۇنداق ھەدىيەنىڭ ئۆزىنى ئېلىپ، مۇشۇنداق يېسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ. ئەمدى ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا. بۇ ھەدىسنى زەيد ئىبن ئەسلەم. بۇ يەردىكى ئەمدى بۇ يەردىكى يۇقىرىقى ئەبى ھازىمنىڭكى گېپى ئىكەن. ئەبى ھازىم رىۋايەت قىلىۋاتىدۇ بۇ ھەدىسنىڭ ئۆزىنى. ئەبى ھازىم. زەيد ئىبن ئەسلەم، بۇ كىشى بولسا ئەتا ئىبن ياساردىن، ئەبى قاتادىدىن رىۋايەتچۇ قىلىدۇ دەيدۇ. بابۇ مەن ئىستەسقا. بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، مېنى ئىستىسقا قىلدى ئۇ ئادەم. يەنى سۇ تەلەپ قىلدى. يەنى بۇ ئادەم، بىر ئادەم ئۆزى سۇ تەلەپ قىلسا، يەنە بىر ئادەمنىڭ ئۆزىدىن بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. دېدى سەھل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىسقىنى دېدى. مېنى سۇغارغىن، ماڭا سۇ بەرگىن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق تەلەپ قىلغانتى. ئانداق بولغاندىن كېيىن بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم، مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، يەنە بىر ئادەمدىن ئۆزى سۇ يوق، يەنە بىر ئادەم نېمە باركەن، سۇ باركەن، سۇنى ماڭا بەرگىن دەپ تەلەپ قىلسا، بۇ نېمە بولىدىكەن ئۇ؟ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. كەلدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنىڭكى مۇشۇ ھويلىمىزدا. مۇشۇ ھويلىمىزدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ بىزدىن سۇ تەلەپ قىلدى. ۋاي، سۇ بارمۇ؟ سۇ بېرىڭلار دېدى. شۇنىڭ بىلەن مېنى سېغىپ بەردۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىز ئۈچۈن بولغان بىر قوينى شۇ سېغىپ بەردۇق. ئاندىن كېيىن ئارىلاشتۇردۇم مەن بۇ سۈتكە، بىزنىڭكى ما قۇدۇقىمىزدىن بولغان بىر سۇنى نېمە قىلدىم؟ سۇدىن ئارىلاشتۇردۇم. سۇغا ئارىلاشتۇرۇپ، ئانا سۈتنى نېمە قىپتۇ؟ بېرىپتۇ. ئەمما ئەرەبلەر مۇشۇنداق ئادىتى باركەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەردىم. ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوڭ تەرىپىدە، ئۆمەر بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدى تەرىپىدە ئىدى. شۇ ھالقى ئەرابىي بار ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسىدە؟ ئوڭ تەرىپىدە بىر ئەرابىي بار ئىدى. ئەمدى بۇ يەردە ئەرابىي دېگەن گەپ، مۇشۇ شەھەردە ياشىمىغان، يېزىدا ياشىغان ھەممە كىشىلەرنىڭ ئۆزىنى، مەيلى ئەرەب بولسۇن، مەيلى باشقا بىر مىللەت بولسۇن، بۇنى ئەرەبتە ئەرابىي دەيدۇ. ئەرابىي دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاتايدۇ. ئەمدى بۇنى ئەرەب دەپ ئاتىلىدۇ. ئەرەب دېگەن بىر مىللەتنىڭكى نېمىسى ئۇ؟ نامى. بۇ ئەرەبۇن دېگەن گەپنىڭ ئۆزى جەمئىسى ئەرابىي ئەمەس. ئەرەبۇن دېگەن بىر مىللەت، ئۇيغۇر دېگەندەك بىر مىللەت. ئەرابىي دېگەن يا نېمىدە، يېزىدا ياشايدىغان، يىراق يەردە، تارىم، ئاشۇنداق يەردە ياشايدىغان، شەھەردە ياشىمايدىغان ئادەم دېگەن گەپ بولىدۇ. بۇ مەيلى ئەرەب بولسۇن، مەيلى باشقا بىر مىللەت بولسۇن، بۇ ئەرەبلەر بۇ گەپنى شۇنىڭ ئۈچۈن ئىشلىتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوڭ تەرىپىدە يەنە بىر ئەرابىي بار ئىكەن. ئۇ ۋاقىتتاكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇنى ئىچىپ بولۇۋىدى. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ ئەبۇ بەكىر دەپ مۇشتاق دېدى. ئەمدى چۈنكى ئەبۇ بەكىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سول تەرىپىدە بولغاندىن كېيىن، ۋاي ئەبۇ بەكىر بەرگىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەي دەپ مۇشۇ گەپنى دېگەن گەپ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرابىيغا بەردى. ئەرابىي بېرىپ ئاندىن دېدىكى، ئەل ئەيمەنۇ، ئەل ئەيمەنۇ. سىلەر ئوڭ تەرەپتىن باشلاڭلار، ئوڭ تەرەپتىن باشلاڭلار، ھەر قانداق ئىش بولغاندىن كېيىن، دەپ مۇشتاقچۇ دېدى. شۇنىڭ بىلەن ئەل ئەيمەنۇن دەپ، ئەلا پەتەيەممەنۇ. ئاگاھ بولۇڭلار، پەس نېمە قىلىڭلار، يەممەنۇ. ئوڭ تەرەپتىنچۇ باشلاڭلار. ھەر قانداق بىر ئىش بولغان بولسا، شۇ ئىشنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئۆيگە كىرىش، ئۇنىڭدىن باشقا مەسچىتكە كىرىش، ئۇنىڭدىن باشقا ھەر قانداق بىر ئىش بولغان بولسا، بىر ئىش قىلىشنىڭكى جەريانىدا جەزمەن ئوڭ تەرەپتىن نېمە قىلىڭلار، باشلاڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. دېدى ئەنەس، مانا بۇ نېمىدۇر؟ ئۇ سۈننەتتۇر. يەنى ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىنى كىيىم كىيگەن ۋاقتى ئۆزىدە، ئاياغ كىيگەن ۋاقتى ئۆزىدە، مەسچىتتىن كىرگەن ۋاقتى ئۆزىدە، مەسچىتكە، ئۆيگە كىرگەن ۋاقتى ئۆزىدە، ياكى ئىش يېرى، ياكى قانداق بىر يەرگە كىرگەن ۋاقتى ئۆزىدە، ئوڭ تەرەپتىن كىرىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. شۇنىڭدەك مانا يېمەكنى ئۆيگە كىرگەن ۋاقتىدا، مېھمانلارغا يېمەكنى باشلىغان ۋاقتى ئۆزىدە ئوڭ تەرەپتىن باشلاش كېرەك. ئەمدى ئوڭ تەرەپنىڭ ئۆزى نىسپىي بولىدۇ. نىسپىي بولغاندىن كېيىن، ئەمدى ئۇنىڭ قارىتا قايسى ئۇلۇغ، يەنى كاتتا ئادەم بولغان بولسا، شۇ يەردىن باشلاپ، ئۇنىڭدىن كېيىن شۇ ئادەمنىڭ ئوڭ تەرىپىدىن باشلاش كېرەك. بۇ نېمە ئۇ؟ سۈننەت. پەس ئۇ سۈننەتتۇر دەپ ئۈچ قاتا مۇشۇنداقچۇ دەپ كەتتى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئاندا بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھويلىغا كىرىپ، ماڭا نېمە قىلىڭلار، ماڭا سۇ بېرىڭلار دەپ تەلەپ قىپتۇ. سۇ بېرىڭلار دەپ تەلەپ قىلغاندىن كېيىن، بۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. دىنىمىزدا ھەرگىز نېمە ئەمەس بۇ؟ قارشى بۇنداق بولمايدىغان ئىشچۇ ئەمەس بۇ، دەيدۇ. بابۇ قوبۇلى ھەدىيەتى سايدى. مانا بۇ ئوۋ ھايۋاننىڭ ئۆزىنى ھەدىيە قىلسا، ئۇنى قوبۇل قىلىشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى سايد. سايد دېگەن بۇ نېمە بولغان بولىدۇ؟ پەقەت ئوۋ قىلساق ھالال بولىدىغان ھايۋاننىڭكى ئۆزىنى، مانا ئوۋلاش ھالال بولغان ھايۋاننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئوۋ ھايۋىنى دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئوۋ ھايۋاننىڭكى ئۆزىنى بىر ئادەم بىر ئادەمگە قوبۇل نېمە قىپتۇ؟ ھەدىيە قىپتۇ. بۇنى قوبۇل قىلىشى كېرەك. ۋە قوبۇل قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن مانا ئوۋ ھايۋاننىڭكى نېمىسى قولىنى نېمە قىلغان؟ قوبۇلچۇ قىلغان. ئاندىن ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىپتۇ؟ قوبۇل قىپتۇ. ئۇنداق بولغاندا بۇنىچۇ قوبۇلچۇ قىلىش كېرەك دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس: ئەنفەجنا ئەرنەبەن بىمەررى زەھران. بىز ئەمدى خەۋەر تېپىپ قالدۇق بىر توشقاننى مەررە زەھران دېگەن بىر جايدا. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ يەردىكى ئەنپەچە يۇنپىچى ئىنپاش دېگەن گەپنىڭكى ئۆزى ئاشۇ يەردە ھېلىقى مۇنداق تۇيۇقسىز، بىز خەۋەر بولۇپ قالدى، بىز كۆرۈپ قالدۇق، ئۇقۇپ قالدۇق دېگەن گەپ. شۇنىڭ بىلەن مەررى زەھران دېگەن نېمە دېگەن گەپ؟ مەررى زەھران دېگەن مەدىنە مەككىنىڭكى ئارىلىقىدا بىر جاينىڭ ئىسمى. جاينىڭ ئىسمى بولۇپ، ئۇ يەرنىڭكى ئىسمى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مەررى زەھران دەيدىكەن. شۇ يەردە بىر توشقاننىڭكى ئۆزىنى بىز ئۇ يەردە شۇ كۆرۈپ قالدۇق. شۇنىڭ بىلەن ماڭدى قوم، ئۇنى تۇتىمەن دەپ نېمە قىلدى؟ ماڭدى. پەلەغە بۇ ماڭغاندىن كېيىن ئۇ قومنىڭ ئۆزى شۇ يەردە شۇ ھېرىپ كەتتى ئۇلار. ھېرىپ كەتكەن چوڭلاردا ئەمدى. چوڭ بولغاندىن كېيىن بۇلار مېڭىپ بولالماي ھېرىپ قالدى. شۇنىڭ بىلەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمەت قىلغان 10 ياش ئەتراپىدا. 10 ياش ئەتراپىدا، 10 نەچچە ياش ھەم دەيلى. 10، 15 ياش. شۇنىڭ بىلەن مەن ئۇنى، ئۇ توشقاننىڭ ئۆزىنى مەن تېپىپ ئالدىم. تېپىپ ئۇنى تۇتۇپ ئالدىم دەيدۇ. ئەمدى ھا دەپ زېمىر كەلتۈرۈش، چۈنكى ئەرنەبنىڭ ئۆزى تەنىس مەنىۋى. مەنىۋى بولغاندىكىن شۇڭا ھە دەپ، ھا دەپ مۇنداق نېمە قىلىۋاتىدۇ، زېمىر كەلتۈرۈۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بۇنى مەن ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغا ئېلىپ كەلدىم. ئېلىپ كەلگەندىن كېيىن بۇنى بوغۇزلىدى. ۋە بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مەن ئەۋەتتى، شۇ توشقاننىڭكى نېمىسىنى ۋەرك. ۋەرك دېگەن سۆڭگەچ تەرەپنىڭ ئۆزىنى ۋەرك دەيدۇ. يەنى ئارقا پۇتىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتىپتۇ. ياكى شۇ توشقاننىڭكى ئىككى پۇتىنى، ئىككى يوتىسىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتىپتۇ. ئەۋەتكەندىن كېيىن دېدى. ئەنەس ياكى ئۇ نېمىنىكى، ھىشام، پەخىزەيھا دېدى. يەنى بىر رىۋايەتتە ۋەرك دېدى ياكى پەخىزەيھا دېدى. ما رىۋايەتتە دەيدۇ، جەزمەن بۇنىڭ شەك يوقكى، يوتىسى، يەنى ئىككى دانە پۇتىنىچۇ ئەۋەتتى دېدى. شۇڭا پەيغەمبەر بۇنى قوبۇل قىلدى. ئەكىڭلار دەپ قوبۇل قىلدى، ياق دېمىدى. دېگەن دېدىم مەن. بۇ ھېلىقى ھىشامنىڭكى گېپى. ۋە يا يېدىمۇ پەيغەمبەر بۇ توشقاننى يېدىمۇ دېسەم، دېدى ئەنەس. ۋە ئەكەلە مىنھۇ. ئۇنىڭدىنچۇ يېدى دېدى. ئاندىن كېيىن دېدى، بۇنىڭدىن كېيىن قەبىلەھۇ دېدى. يەنى يەپ بولدى دەپ بولغاندىن كېيىن، ئۇنى بىر مەزگىلدىن كېيىن يەنە بىر ھەدىس بايان قىلىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى قوبۇل قىلدى دېدى. قوبۇل قىلدى دېگەندىن كېيىن بۇ يەردە يېدىمۇ، يېمىدىمۇ بۇ گەپچۇ يوق دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق ئوۋ ھايۋانلىرىنىڭكى ئۆزىنى مانا مۇشۇنداق ھەدىيە قىلغان بولسا، ئۇ چاغدا بۇنى نېمە قىلىش كېرەككەن؟ مەيلى بىر پۇتىنى ياكى ھەممىسىنى مۇشۇنداق ھەدىيە قىلسا، قوبۇل قىلساقچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە توشقان مەسىلىسى بار. ئىنشاللا كىتابۇل ئەتئىمەدە چىقىدۇ بۇ. بۇ يەردە توشقان مەسىلىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق بىر ئىختىلاپ بولغان بىر مەسىلىنىڭكى ئۆزىچۇ شۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قالغان رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ يەردە قوبۇل قىلدى دېسىمۇ، قوبۇل قىلدى دېگەننىڭ ئۆزىدە يېدىمۇ، يېمىدىمۇ مۇبھەم. لېكىن يېدىمۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى بىر قېتىم سورىغان ۋاقتى، ھە، يېدى دەپ، ئۇنىڭدىن كېيىنكى رىۋايەتنىڭ ئۆزىدە مانا بۇ يېدى دېگەن گەپنى رىۋايەت قىلمىغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ نېمە ئۇ؟ بۇ يەردە مۇتەرەددىت. نېمە، مۇزتەرەپ بولغان بىر نېمە ئۇ؟ سۆز. سۆز بولغاندىكىن شۇڭا بۇ ئۆلىمالىرىمىز مانا بۇ تورغا توشقاننىڭ گۆشىنى بەزى ھالال دەپ، بەزى مۇنداق ئوبدان بولمايدۇ دەپ مۇشتاق دېيىشكە سەۋەبچۇ شۇ. بابۇ قوبۇل ھەدىيەتى. بۇ ھەدىيەنى قوبۇل قىلىشتىكى بابىدۇر. ئەمدى يۇقىرىقى باب ئوۋ ھايۋانلىرىنىڭكى ئۆزىنى مانا ھەدىيە قىلىپ قىلسا، ئۇنى قوبۇل قىلىش، ئۇ بىر ئايرىم بىر باب بولدى. مانىڭدا ئەمدى ھەدىيەنى قوبۇل قىلىشنىڭ بابى. ھەدىيەنى قوبۇل قىلىش دېگەن گەپ، يەنى مۇشۇ ئوۋ ھايۋاننىڭكى ئۆزىنى قوبۇل قىلىش. مەسىلەن، ئانىڭ توشقاننى قىپتۇ، مانىڭدا توشقاندىن باشقا ھىمار ۋەھشى ۋە ئۇنىڭكى پارچىلىرىنىڭكى ئۆزىنى ھەدىيە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. سەئب ئىبنى جەسسامىدىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن بۇ جەسسام مانا ھەدىيە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھىمار ۋەھشىنى، ۋە ھالبۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۋا ياكى ۋەددان دېگەن جايدىچۇ ئىدى. شۇنىڭ بىلەن قايتۇرۇپ بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمگە بۇ ھىمار ۋەھشىنى قايتۇرۇۋېتىپتۇ. بۇ نېمە قىلماڭلار ئۇنى، ئالمايمەن دەپ قايتۇرۇۋېتىپتۇ. ئۇ ۋاقىتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ جەسسامنىڭكى يۈزىدە، جەسسامنىڭكى يۈزىدىكى نەرسىنى كۆرۈۋىدى. قارىسا قوبۇل قىلمىغاندىكىن يۈز ئۆزگىرىدى ئەمدى. بۇنى كۆرۈۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەما ئىننا لەم نەرۇددۇھۇ ئەلەيكە. ئاگاھ بول، جەزمەن بىز بۇنى ساڭا بىر قايتۇرۇپ بەرمىدۇق. مېگەركى جەزمەن بىز نېمە قىلغان ئىدۇق؟ ئېھرامچۇ باغلىغان ئىدۇق. شۇڭا بىز بۇنى نېمە قىلمىدۇق ئۇنى؟ مانا ئۇنىچۇ قوبۇل قىلمىدۇق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى ئۇنى دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇنداق ھىمار ۋەھشىيدەك چوڭ ھايۋانلارنىڭكى ئۆزىنى مانا مۇشۇنداق نېمە قىلسا، ھەدىيە قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن، دەيدۇ ئەمدى. بابۇ قابۇلۇل ھەدىيەتى. مانا بۇ ھەدىيەنى قوبۇل قىلىشتىكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. ئەمدى بەزى نۇسخىلاردا بۇ بابۇ قوبۇل ھەدىيەتى يوقكەن. ئەمدى بۇ كۆرۈنۈشتە يۇقىرىقى بابنىڭكى ئەينى بولغاندىكى تەكرار بولۇپ قالدى دەپ، بۇنى بەزى نۇسخىدا يوقكەن، لېكىن كۆپ نۇسخىلارنىڭ ئۆزىدە بۇ بار. چۈنكى يۇقىرىقى بابنىڭ ئۆزىدە ھەدىيەنى قوبۇل قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ھىمار ۋەھشىيگە قارىتىلغان گەپ. ماۋۇ ئەمدى ھەدىيەنى قوبۇل قىلدى دېگەن گەپ ئومۇمىي ھەدىيەنى. مەن ھىمار ۋەھشىي بېرەمدۇ، قانداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلغان بولسا، مانا ھەدىيە قىلغان بولسا، بۇنىڭكى نېمىسىنى قىلىش، ئۇنى قوبۇل قىلىشنىڭكى نېمىسى ئۇ بابى دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مانا، ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئىنسانلار بىر بۇلار مانا مەقسەت قىلىتتى ئۆزىنىڭكى ھەدىيە قىلماقچى بولغان نەرسىلىرىنىڭ ئۆزىنى ئائىشەمنىڭ كۈنىدە. ئائىشەمنىڭ كۈنىدە بىز ھەدىيە قىلساق بولاتتى دەپ مۇنداقچۇ مەقسەت قىلىپ شۇ كۈندە ھەدىيە قىلدى. مانا تەلەپ قىلدىلار بۇلار شۇ ئائىشەمنىڭكى نۆۋەت كۈنىدە. بۇنى نېمە قىلدى؟ تەلەپ قىلدى. ياكى تەلەپ قىلدى شۇنى، دەيدۇ. مۇشۇنداقچۇ تەلەپ قىلدى. ياكى بولمايدۇ. ئاشۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى رازىلىقىنى تەلەپ قىلدى. رازىلىقىنى تەلەپ قىلىپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئائىشەمنىڭكى نۆۋەت كۈنى كەلگەن ۋاقتى ئۆزىدە قالغان ئىنسانلار، مەن ئائىشەمنىڭ نۆۋەت كۈنى كەلگەن ھەدىيە قىلىمىز دەپ مۇشۇنداق قىلدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئۆزىنىڭكى ئاياللىرىنىڭ ئىچىدە مەن ئائىشەمنى ئەڭ ياخشى كۆرەتتى. ياخشى كۆرگەندىكىن ھەدىيەنى قوبۇل قىلغان ئادەمنىڭكى مەن ئاشۇ ياخشىلىق بولغان ۋاقتىدا، ناھايىتى ئوبدان بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇنى ھەدىيە قىلىش ناھايىتى نېمە ئۇ؟ ئوبدان ئىش. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم خوش بولىدۇ، دۇئا قىلىدۇ، ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە ئۇنىڭدىكى بەرىكەتنى شۇ قىلىپ قويىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن مانا مۇشۇنداق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، مانا ھەدىيە قىلغان دېدى ئۇممۇ ھەبىب. ئىبن ئابباسنىڭكى خالىسى بولغان، ھامماچىسى بولغان ئۇممۇ ھەبىب دەيدىغان بىر ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ئەقىد. ئەقىد دېگەن نېمە؟ ئەقىد دېگەن بار، سۈتتى، يو، نېمە قىلىپ مۇنداق قىلىدىغان، مۇشۇ بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئارىلاشتۇرۇپ قويغان يېمەكنىڭ ئۆزى شۇ ئىكەن. سېرىق ياغ ۋە كەلەنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىگە نېمە قىلغان ئىدى؟ ھەدىيە قىلغان ئىدى. شۇنىڭ بىلەن يېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئەقىد ۋە سېرىق ياغدىن. يەنى قۇت دەيمىزغۇ ئەمدى، ھېلىقى سۈتنىڭكى ئۆزىنى مانا ئۇنى سىقىپ، ئۇنى نېمە قىلىپ، ئۇنى قۇرۇتۇپ، قالدۇقنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەقىد دەيدۇ. مانا شۇ ئەقىدنىڭكى ئۆزىنى، يەنى قۇت ۋە سېرىق ياغنى پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ يېدى. ۋە تەرك ئەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنى؟ زەبنى. كەلەنىڭكى ئۆزىنى بۇنى تەرك ئەتتى. نېمە ئىش قىلغان؟ پاسكىنا ساناپ. ئۇنىڭ تەبىئىتى ياقتۇرماي پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ يېمىدى. دېگەندىكى دېدى ئىبن ئابباس، پەس، ئۇنىڭدىن كېيىن دېدى ئىبن ئابباس. ئاندا ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمىدى دېگەندىن كېيىن، بۇ كەلەنىڭكى ئۆزى يېسەكچۇ بولمايدىكەن دېگەن گەپ چىقىدۇ. دېسە، ئىبن ئابباس دەيدىكى، يېيىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى داستىخىنىنىڭكى ئۈستىدە، جوزىنىسىنىڭكى ئۈستىدە بۇ كەلەنىچۇ يەپتۇ، يېيىلىپتۇ. قالغانلار يەپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمەپتۇ. نېمىشقا؟ ۋە ئەگەر چەندىكى مانا بۇ نەرسىنىڭ ئۆزى ھارام بولغان بولسا ئىدى، يېيىلمەيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام داستىخىنىنىڭ ئۈستىدە يېيىلمەيتتى. داستىخىنىنىڭ ئۈستىدە يېيىلدى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقۇپتۇ، ئۇنى بىلىپتۇ دېگەن گەپ. ئەگەر ئۇنىڭكى ھارام ئىكەنلىكىنى بىلگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئېلىۋېتىڭلار، يېمەڭلارچۇ دەيتتى. ئاندا ئۇ بۇنى گەپ قىلماپتۇ. گەپ قىلمىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى تەبىئىتى بۇنىچۇ نېمە قىلماپتۇ، ئۇنى يېمەپتۇ، كۆتەرمەپتۇ. ئاندا ئۇنىڭكى بۇ نېمە ئەمەس، ئۇ ھارامچۇ ئەمەس دېمەكچى ئەمدى. يەنى مۇشۇنداق بىر نەرسە كېرەكنى ھەدىيە قىلىپ ئەۋەتسە نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى كەلتۈرۈلسە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر تائامنى، مەن سورايتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى سورايتتى. سوراپ، ئەھدىيەتۇن ئەم سەدەقەتۇن؟ ئايا بۇ ھەدىيەمۇ ياكى سەدىقىمۇ دەپ نېمە قىلدى؟ سورايتتى. ئەگەر دېيىلسە، سەدىقە دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتىكى ئۆزىنىڭ ئەسھابلىرىغا، سىلى يەڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمەيتتى. ۋە ئەگەر دېيىلسە، ھەدىيە دېسە، ئۆزىنىڭ قولىنى ئۇرۇپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار بىلەن بىللىچۇ يەيتتى. يەنى، ۋاي، ياخشى بولۇپ كېتىپتۇ، كېلىڭلار دەپ، يەيمىز، يەيمىز دەپ، مۇشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. يەنە ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس، كەلتۈردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر گۆشنى كەلتۈردى. كەلتۈرۈلگەندىن كېيىن دېدى، سەدىقە قىلىنىپتۇ، بۇ گۆشنىڭ ئۆزى بەرىرىگە سەدىقە قىلىنىپتۇ. بەرىرىگە سەدىقە قىلىنغان بىر گۆشكەن دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەلا سەدەقەتۇن ۋەلا ئەنا ھەدىيەتۇن دېدى. مانا بۇ ئۇنىڭ ئۈچۈن نېمە بۇ؟ سەدىقە. ئەمما بىز ئۈچۈن بۇ ھەدىيە بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گۆشنى نېمە قىلغان؟ يېگەنتى، دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئائىشە ئىرادە قىلدى، شۇكى سېتىۋالغان بەرىرىنى. ئەمدى بۇ، مۇشۇ بەرىرە توغرۇلۇق بولغان ھەدىسنىڭكى، مانا، ھەدىس رىۋايىتى ناھايىتى جىق. ھەر خىل رىۋايەت قىلىنىدۇ. ئەمدى بۇ يەردە ما رىۋايەت قىلىنىدۇ، شۇنى بەرىرىنى سېتىۋېلىشنى ئىرادە قىلدى. ۋە جەزمەن بۇلار شەرت قىلدى بەرىرىنىڭكى ۋالاسىنى. ئەگەر سەن سېتىۋېلىپ ئازاد قىلماقچى بولساڭ، ئۇنداق بولسا بۇنىڭكى ۋالاسى بىز ئۈچۈن بولىدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن زىكىر قىلىندى. بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زىكىر قىلىندى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سېتىۋېلىڭ، ئۇنى ئازاد قىلىڭ، جەزمەن ۋەلا دېگەن ئازاد قىلغان ئادەم ئۈچۈن بولىدۇ، دېدى. ۋە شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋە شۇنىڭ بىلەن بۇ بەرىرىگە بىر گۆش ھەدىيە قىلىندى. ھەدىيە قىلىنغاندىن كېيىن دېدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، بۇ سەدىقە بېرىلىپتۇ، بۇنى بەرىرىگە سەدىقە بېرىلىپتۇ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ۋە لەھا سەدەقەتۇن ۋە لەنا ھەدىيەتۇن. بۇ بەرىرە ئۈچۈن سەدىقە، بىز ئۈچۈن ھەدىيە بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام چوڭ شۇنىڭ بىلەن نېمە قىلدى، بۇنى يېدى دەيدۇ. ۋە ئىختىيار بېرىلدى. بۇ بەرىرىنىڭ ئۆزىنى ئېرى بىلەن بۇرۇنقى نىكاھ بىلەن ئۆتۈشتە ياكى نىكاھدىن ئاجراپ كېتىش توغرىسىدا ئىختىيارچۇ بېرىلدى. دېدى ئابدۇراھمان، بۇ بەرىرىنىڭكى ئايالى ھۆر ئىدى ياكى قۇل ئىدى دەيدۇ. ئىككىسىنىڭ بىر تالاش-تارتىش بۇنىڭ مەسىلىنىڭ ئۆزىدىما. دېدى شۇبە، سورىدىم مەن ئابدۇراھماندىن، بۇ بەرىرىنىڭ ئايالى ئېرىدىن سورىسام، دېدى بۇ ئادەم ئىككىنچى قېتىم، بىلمەيمەن. ئايا ھۆرمۇ ياكى قۇلمۇ بىلمەيمەن، دەپ مۇشتاقچۇ دېدى. مەن بىلمەيمەن دېگەندىكىن مۇشۇ گەپكە ئاساسەن، ئاندىن كېيىن بۇ نېمە دېدى بۇلار؟ ئاندىن كېيىن بىرسى ھۆر دېدى، بىرسى قۇل دېدى، مۇشۇنداق ئىختىلاپچۇ بولدى. يەنى دېمەك، ھەر قانداق بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى ھەدىيە قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن، ئۇنىچۇ قوبۇل قىلىدىكەن. ئۇنداق بولغاندىكىن ھەر بىر ئادەمنىڭ ئۆزى بۇنى نېمە قىلىش كېرەككەن، ئۇنىچۇ ئېلىشچۇ كېرەككەن دەيدۇ. ھەپسە بىنتى سىرىندىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ئايال ئۇممۇ ئەتىيە دېگەن ئايالدىن رىۋايەت قىلدى. دېدى ئۇممۇ ئەتىيە. كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئائىشەمنىڭ قېشىغا كىرىپ دېدىكى، ئىندەكۇم شەيئۇن دېدى. سىلىنىڭ قېشىڭدا يەيدىغان بىر نەرسە بارمۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئائىشەم، يوق. مەگەر بىر شەيئىكى ئۇممۇ ئەتىيە ئەۋەتكەن بىر نەرسە باركەن، بىر نەرسە بار، ئۇنىڭدىن باشقا نەرسە يوق. ئۇ نەرسە بىر قويدىن ئىدىكى، مانا ئۇنى مانا ئۇممۇ ئەتىيە سەدىقىدىن نېمە قىلغان، ئەۋەتكەن. شۇنداق بىر قويكەن. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇ قوينىڭ ئۆزى جەزمەن يېتىپتۇ، ئۆزىنىڭ ئورنىغا يېتىپتۇ. ئەمدى بۇ ئۇممۇ ئەتىيە، مانا بەرىرىنىڭكى يۇقىرىقى ھەدىسكە قارىغان ۋاقتىمىزدا، بۇ بەرىرىگە ئەۋەتكەن بىر قوينىڭكى گۆشى ئىكەن. ئۇممۇ ئەتىيە ئەۋەتكەن. قوينىڭكى گۆشى. ئاندىن بولغاندىكىن بۇ ئۇممۇ ئەتىيە قۇلنىڭكى ئۆزى، بەرىرىنىڭ ئۆزى قۇل بولغاندىكىن قۇلغا زاكات دۇرۇس. دۇرۇس بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، ئۇنداق بولسا زاكاتنىڭكى جايىغا تېگىپتۇ، يېتىپتۇ، بۇ تۈگەپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئادەم ئىككىنچى ئادەم بېرەمدۇ، يەمدۇ، ھەدىيە قىلامدۇ، ئۆزىنىڭ مۈلكى بولۇپ كەتتى. مۈلكى بولۇپ كەتكەندىن كېيىن ئىككىنچى قېتىم بۇ نەرسىنىڭ ئۆزى بىزگە، ئەگەر بىز يەپ قالساق، ئەكېلىڭلار، بىز يەيمىز. يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، بۇ ھەدىيە بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق دېگەنتى. ئاندىن ئاندىن كېيىن مانا مۇشۇنداق ھەدىيە قىلىدىغان نەرسىنىڭ ئۆزى مەيلى قوي گۆشى بولامدۇ، جانلىق، يەنى جانىۋار، ياكى بولمايدۇ باشقا بىر نەرسە كېرەك بولامدۇ، ئۇنى مۇشۇنداق ھەدىيە قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن. ئۇ ئانى قىلساق بولىدۇ، ھە، مانى قىلساق، ھەدىيە قىلساق بولمايدۇ دېگەن ئۇنداق گەپچۇ يوق دەيدۇ ئەمدى. باب من أهدى إلى صاحبه وتحرى بعض نسائه دون بعض. مانا بۇ بىر ئادەمنىڭكى بابىدۇركى، ھەدىيە قىلدى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ساھىبىغا. يەنى ئۆزى بىللە ئۆتىدىغان ھەمراھىغا، يېقىن تۇغقانلىرىغا يا يېقىن ئاغىنىلىرىگە مۇشۇنداق نېمە قىلدى؟ ھەدىيەچۇ قىلدى. ھەدىيە قىلىپ بۇ ئادەم، مانا تەلەپ قىلدى بۇ ئادەم، مانا مەقسەت قىلدى. مانا بۇ ئادەمنىڭكى ھەدىيە قىلىدىغان ئادەم ئاياللىرىنىڭ بەزىسىنى، بەزىسىز. ئۇ ئادەمنىڭكى مانا ھەدىيە قىلماقچى ئىكەن، يەنە بىر ئادەمگە. ئەمما بۇ ئادەم بىر قانچە ئايالى بار ئىكەن. ئايال بولغاندىكىن بۇ ئادەم، ھە، ما ئادەمنىڭكى، ما ئايالنىڭ نۆۋىتى پالانى كۈنى، پالانى كۈنى، پالانى كۈنى دەپ، مانا پالانى كۈنى بولغان ۋاقىتتا مەن مۇشۇنداق نېمە قىلىمەن، بۇنى ھەدىيە قىلىمەن دەپ مۇشۇنداق نېمە قىلدى، مەقسەت قىلدى. مانا مۇشۇنداق قىلسا، بۇ بولامدۇ، بولمامدۇ؟ ئۇ چاغدا ئايرىمىچىلىق بولامدۇ، بولمامدۇ؟ ئۇ چاغدا ھەدىيەنىڭ ئۆزى ئايالنى دەپ قىلمىغاندىكىن، ئادەمنى دەپ قىلغاندىكىن، بۇ چاغدا ئايالدارچىلىق مەسىلىسىنىڭ ئۆزىدە ھەممىسى ئوخشاش ئايال بولغان بولسىمۇ، لېكىن بۇ قەلبنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى ئىلكىدىچۇ ئەمەس. شۇنداق ئىككى يا ئۈچ يا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى يەتتە، سەككىز، توققۇز ئايال بولۇپ قالغان بولسا، ھەممىسى ئوخشاش ياخشى كۆرۈشنىڭكى بىر ئىنسان بولۇش ئېتىبارى ئۇنىڭ ئىمكانچۇ بولمايدۇ. ئۇنىڭ ئىچىدىن بەزەنلىرى ئىنسان مۇنداقراق كۆرىدىغان، بەزەنلىرى مۇنداقچۇ كۆرىدىغان بىر ئىش بار. بۇ ئىنساننىڭ قولىدا ئىلكىدىچۇ يوق نەرسە. ئەمما ئۇنىڭدا پەقەت ئادالەت قىلغان نەرسە نېمە؟ ئادالەت قىلغان نەرسىنىڭ ئۆزى، مانا شۇ ئايالنىڭ قېشىدا بىر كېچە-كۈندۈز ياتقان بولسا، مانىڭ قېشىدا بىر كېچە-كۈندۈز ياتىدۇ، بىللە تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ما ئايالغا نېمىنى ئالغان بولسا، مانىڭ ئۈچۈن شۇنداق نەرسە ئالىدۇ. يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي. مانا بۇ زاھىرىي نەرسىلەرنىڭ ئۆزىنى بۇنداق بىر ئادالەت قىلىدۇ. بۇ ئادالەت قىلىشقا نېمە ئۇ؟ مۇكەللەپ. بۇنى قىلمىسىچۇ بولمايدۇ. ئەمما ما ئايالنىڭ قېشىغا كەلگەن ۋاقتىدا كۆڭلى بەك يايرايدۇ، كۆڭلى ياخشى كۆرىدۇ. ما ئايالنى سەل مادىغىراق كۆرۈپ قالىدۇ. ئۇ چاغدا بۇ ئىنساننىڭكى ئىلكىدە بولمىغان نەرسە بولغاندىكىن، بۇندىن نېمە بولمايدۇ؟ گۇناھچۇ بولمايدۇ. ئەمما زاھىرىي تەرەپتىن بولغان مۇئامىلىنىڭ ئۆزىدە جەزمەن بۇ ئادەم نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ جەزمەن ئۇ ئادەم زاھىر تەرەپتىن ئادالەت قىلىدۇ. مانا بۇ ئادالەت قىلىشنىڭ ئۆزى بىر، ئىككى يا ئۈچ، تۆت ئايال بولغان بولسا، بۇ ئادەمگە نىسبەتەن نېمە؟ پەرز. ئەگەر بۇنداق قىلىشتىن ئۇ ئادەم قورققان بولسا، يەنى ئىككىسىنىڭ ئۆتىدە زاھىر تەرەپتىن بۇ ئادەم ئادالەت قىلىشتىن قورققان بولسا، يا مەن قىلالمايمەن، يا ئىككى ئۆيگە قىلىپ بېرەلمەيمەن، يا ئوخشاش قىلالمايمەن، ياكى تۇرمۇشتا قىينىلىپ قالىمەن، مانى قىلسام ئانىڭ تۇرمۇش يەتمەيدۇ دەيدىغاندەك قورقۇنچنىڭكى مۇنداق ئېشىپ قالغان بولسا، نېمە دەيدۇ؟ نېمە دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ فواحدة أو ما ملكت أيمانكم. يا بىر بىلەن تۇتۇڭلار، ياكى قولۇڭدا قۇل بولغان بولسا شۇنىڭ بىلەن ئۆتۈڭلار. ئەگەر بىر خوتۇننىڭ ئۆزى ماڭا كىپايە قىلمايتتى، يەنە بىرنى ئالسام ئادالەت قىلىۋالمايكەنمەن دېسەڭلار، قول ئىلكىڭدا قۇل ئايال بولغان بولسا شۇنىڭ بىلەن ئۆتۈڭلار. شۇنداق قىلىپ نەپسىڭنى نېمە قىلىڭلار؟ ئۇ چاغدا قاندۇرۇڭلار. شۇ چاغ شەھۋىتىڭنى بېسىڭلار. بۇنىچۇ دەيدۇ. ئەگەر ئادالەت قىلىشنىڭكى ئۆزى زاھىر تەرەپتىن ئۇنىڭغا ئىمكان بولالمايدىغان، قىلالمايدىغان بۇنداق بىر ئىش بولغان بولسا، ئۇنى قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ ئاياللارنى ئۆزى قورقۇتۇپ ياكى بىر ئىش قىلىپ قالغان بولسا، بۇ ئادالەت بولمايدۇ. ئەگەر ئۇنداق قىلىدىغان ئىش بولۇپ قالغان بولسا، بۇنداق بىر ئادەمنىڭكى ئىككى يا ئۈچ، تۆت ئايالنى ئېلىشى دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى ئۇ ئادالەت قىلالمىدى دېگەن گەپ نېمە؟ زۇلۇم. زۇلۇم بولۇپ قالىدۇ. زۇلۇم بولۇپ قالغاندىن كېيىن مانىڭ ھەققىنى ئانىغا، ئانىڭ ھەققىنى مانداق بولۇپ قالغان گەپ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ زۇلۇم قىلىشنىڭ ئۆزى چوڭ بىر گۇناھ. ئۇ چاغدا مەن خوتۇن ئالدىم، تۆت خوتۇن دەپ، يا ئىككى خوتۇن دەپ، ئۇ چاغدا بۇ ھارام ئىشنى قىلىپ قويۇشقىچۇ بولمايدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاياللىرىنىڭكى توققۇز ئايال بولغان بولسىمۇ، مانا ھازىر ئىنسان بولۇشى ئېتىبارەن مۇشتاقچۇ ئىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەزى ئادەملەرنىڭ ئۆزى ھەدىيە قىلغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قايسى ئايالنىڭكى قېشىدا بۈگۈنكى كۈندە دەپ شۇنى مەقسەت قىلىپ، چۈنكى ھەدىيە قىلىشقا مەقسەت، ھەدىيە قىلغان ئادەمنى خوش قىلىش. ئۇنداق بولغاندىكىن شۇ كۈنى ئۆزى نېمە قىلغان بولسا، مانا ھەدىيە قىلغان بولسا، تېخىمۇ نېمە بولۇپ كېتىدۇ، خوش بولۇپ كېتىدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. بىرتى ئىنسانلار مېنى مەقسەت قىلدىلار، ئۇلار ئۆزى قىلماقچى بولغان ھەدىيەلىرىنىڭكى ئۆزىنى مېنىڭ كۈنۈمدە مەقسەت قىلدى. مېنىڭ كۈنۈمدە مەقسەت. ۋاي، ئائىشەمنىڭ كۈنىدە بۈگۈن پەيغەمبەر ئائىشەمنىڭ يېنىدا تۇرىدىكەن دەپ مۇشۇنداق قىلدى. ۋە دېدى ئۇممۇ سەلەمە، جەزمەن بىزنىڭكى ھەمراھلىرىمىز، مېنىڭ ساھىبلىرىمىز مېنى توپلاشتى بىر كۈنى دەيدۇ. قاراپ باقساق، داۋاملىق، ھېلىقى ئائىشەمنىڭ كۈنىدە پەيغەمبەر شۇنداق ھەدىيە قىلىپ كەتكەن. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئۇ يەردە توختاتماي، قالغان ئاياللىرىمۇ چىقاتتى دەم. چىقاتقاندىن كېيىن، ۋاي، ئايال كەلدى، يا ئائىشەمنىڭ قېشىغا كەلدى دەۋەرگەندىن كېيىن، قالغان ئاياللارمۇ ئاندىن كېيىن بۇ يەرگە كېلىپ توپلىشىدۇ. توپلىشىپ دېيىشتى. دېدى، بۇ قالغان ئاياللىرى بۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بۇنىڭدىن يۈز ئۆردى. نېمە دېدى ئۇ ئاياللار؟ مەن تۆۋەندە تەپسىلىي كېلىدۇ. يا رەسۇلاللا، ئايال كىشىلەرگە دېسىلە يا. بۇ ھەدىيە قىلماقچى بولسا، ئائىشەمنىڭ كۈنىنى بۇنداق بىر تەلەپ قىلمىسۇن. قايسى كۈنى توغرا كەلسە، شۇنى قىلسۇن دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلمايلا ئۇنى يۈز ئۆرۈپتىكەن. مانا مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. چۈنكى ئۇ كۈندە قىلىڭلار، بۇ كۈندە قىلىڭلار، قىلماڭلار دېگەن گەپنىڭ ئۆزى بولۇپمۇ پەيغەمبەردەك بولغان ئادەمگە بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئۇ ھەدىيە قىلىدىغان ئادەمنىڭ كۆڭلىنىڭ ئىشى. كۆڭلىنىڭ ئىشى بولغاندىن كېيىن ئۇنى تاللاپ شۇ كۈندە قىپتۇ. ئۇنداق بولسا ما كۈنى قىلىشنى دېسىمۇ دىن بىلەن ئالاقىسى يوق ئىش ئۇ. نېمە ئۆرپ-ئادەتتىكى بىر ئىش. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىشىدا جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرى بولغان ئىدى، ئىككى گۇرۇپپىدى. توققۇز ئايال ئىككى گۇرۇپپىدى. پەيغەمبەرنىڭ ئايالىدە ھەممىسى. چۈنكى پەيغەمبەرنىڭكى ئاياللىرى بۇ بىر ئىنسان. ئۇمۇ ھازىرقى دەۋرىمىزگە ئوخشاش بىر ئايال. ئۇ پەرىشتە ئەمەس. ئۇنىڭ ئىچىدە مانا كۈنلەيدىغان، مانا ئۇنى بۇنى يېگۈسى كېلىدىغان، مۇنداق بىر قىلغۇسى كېلىدىغان بىر ئايال. ئۇمۇ شۇنداق بىر ئاياللار. مانا ئۇ ئاياللارنىڭ ئۆزى ئۇنداق بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى، مانا ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئۇنداق قىلمايدۇ. ئۇنى بېسىپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن بولسا شۇنى قىلىمەن دەپ، مانا يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام خاپا قىلغان بۇلار. يا رەسۇلاللا، بىزنىڭ بىز سىلىنىڭكى ئاياللىرى بولغاندىكىن قالغان ئادەمنىڭكى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە گەپ بۇ. ۋاي، تەرەپ-تەرەپتىن ھەدىيە كېلىپ، پادىشاھدەك ھەممە ئادەم ئولجىلار كېلىپ شۇنداق قىلىپ كەتكەندىكىن، يا رەسۇلاللا، بىزمۇ سىلدەك پادىشاھ بولمىسىمۇ، ئەمدى پەيغەمبەر بولسىمۇ، شۇنداق كېلىۋاتىدۇ ھازىر. بىزنىڭكى تۇرمۇشىمىزنىڭكى ما راسخوت نېمىسىنى ئاشۇرۇپ بەرسىلە. بىزنىڭكى بىز قوپتى، مېنىڭ كىيىمىم مۇنداق بولۇپ قالغان، مانا ئېلىپ بەر. يەنە بىز ئۆي دېدى، يەنە بىر شۇ رىۋايەت بار. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى ئۇنداق بولسا؟ ئەگەر مە كېلىڭلار، ئايەت چۈشتى. ئەگەر مە كېلىڭلار، ئەگەر سىلەر ما دۇنيانى، مەن ما دۇنيانى ئاساس قىلىمەن دېسەڭلار، ما خېتىڭنى ئېلىڭلار، مەن قويۇۋېتىمەن. ئەگەر ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى دارىل ئاخىرەتنى ئىختىيار قىلساڭلار، مەن بىلەن تۇرسۇن، ئويلىنىپ بېقىڭلار دېدى. يۇقىرىدا ئوقۇدۇق ئەنە. دېگەندەك بۇلار ھەممىسى دېدى ئائىشەمنى باشلاپ، ياق، مەن سىلىنىڭكى، سىلىنى تەلەپ قىلىمەن، ئاللا، ئاللا رەسۇلىنى دەپ قىلىمەن دەپ ھەممىسى بۇنداق جاۋاب بەرگەندىن كېيىن، شۇ بۇنىڭدىن كېيىنكى بۇلارنىڭ تۇرمۇشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ئىنسان ئاياللىق سۈپىتى بىلەن، مانا قالغانلىرىنىڭكى، قالغان ساھابىنىڭ ئايالى شۇنداق يەپ ئىچىپ، يەنى دەيلەر مۇنداق نېمە ئەمەس، شۇنداق ئوبدان ياشاپ قىلسىمۇ، مانا خىزمەتچىلىرى بار، ئۇلارنىڭكى ھەر بىرسىنىڭكى نەچچە دانە، مانا يېمەك ئىچمەك شۇنداق بار. شۇنداق بولسىمۇ بۇلارغا كۆز قىرىنى سالمىغان. شۇنداق ھالەت شۇ ئۆتۈپ كەتكەن. مۇشۇنداق بولغان. چۈنكى بۇ بىر ئاياللاردا ئەمدى. ئايال بولغاندىكىن بۇ ئايالمۇ شۇ ئىكەن ئەمدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللار ئىككى گۇرۇپپا ئىدى. بىر گۇرۇپ، ئۇ گۇرۇپ تەرىپىدە مەن ئائىشە، ھەپسە، سەپىيە، سەۋدە بار ئىدى. بۇلار بىر گۇرۇپپىكەن. ئەمدى يەنە بىر گۇرۇپپا باركەن، ئۇممۇ سەلىمە ۋە ئۇممۇ سەلىمىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ئاياللىرى، ئۇممۇ سەلىمە باشلىق باشقا ئىككىنچى گۇرۇپپىكەن. ۋە بىر مۇسۇلمانلار جەزمەن بىلگەن ئىدى ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئائىشەمنى ياخشى كۆرگەنلىكىنى، مانا بۇنىڭ ئۈچۈن بىلگەن ئىدى. قالغان ئاياللارنىڭ ئىچىدە ئائىشەمنى ياخشى كۆرىدىكەن. بۇ نومۇس ئەمەس، بۇ خىجىل بولغان ئىش ئەمەس. بۇ قەلبنىڭ ئىشى بولغاندىكىن. قاچانكى بولسا، مانا ئۇلارنىڭكى بىرسىنىڭكى قېشىدا ھەدىيە قىلماقچى ئىش بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىرادە قىلاتتى، شۇكى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ھەدىيە قىلىشىنى مانا ئىرادە قىلاتتى، ئۇنى كېچىكتۈرىدىغانغا. ئەمدى كېچىكتۈرگەنكى، ھەتتاكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئائىشەمنىڭكى ئۆيىدە بولغان ۋاقتى ئۆزىدە بۇ ھەدىيەنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ئائىشەمنىڭ ئۆيىدىكى ۋاقتىدا نېمە قىلدى؟ ئەۋەتتى. شۇ ۋاقىتتا ئەۋەتتى. شۇنىڭ بىلەن گەپ قىلدى ئۇممۇ سەلىمىدە بولغان تەرەپلەر. ئۇممۇ سەلىمە باشلىق بولغان ئاياللارنىڭ ئۆزى گەپ قىلدى، گەپ قىلىپ دېدى. بۇ ئۇممۇ سەلىمىنىڭكى تەرىپىدىكى ئاياللار ئۇممۇ سەلىمىگە گەپ قىلىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىنسانلارغا دېسۇن، ئۇنداق قىلمىسۇن دېسۇن دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا دېسۇن دەپ، ئاندىن كېيىن بەس دېسۇن، بىر ئادەمكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ بىر ھەدىيەنى ئىرادە قىلماقچى بولسا، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قايسى ئاياللىرىنىڭ ئۆيىدە، كىمنىڭ ئۆيىدە بولسا، شۇ يەرگە ۋاقىتتا ھەدىيە قىلسۇن دېدى. دېگەندىكى شۇ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇممۇ سەلىمە ئۇلار دېگەن نەرسىنى شۇ دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۇممۇ سەلىمە ھېچقانداق بىر نەرسە دېمەپتۇ. يا ھە، يا ماق دېمەپتۇ. گەپ قىلماپتۇ. دېگەندىكىن شۇ بىلەن دېدى يەنە ھېلىقى ئاياللار، دېدى بۇ ئۇممۇ سەلىمە، ھېلىقى ئەلچى بولۇپ كەلگەن ھېلىقى ئاياللارغا، مانا مەن ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر نەرسە دېمىدى. دېگەندىكىن يەنە دېدى بۇ ئاياللار ئۇممۇ سەلىمىگە، يەنە گەپ قىلىپ بېقىڭ دېدى. دېگەندىن كېيىن، ھەتتاكى مانا سىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلىشى مۇمكىن. يەنە بىر قېتىم دەپ بېقىڭ دېدى. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بادارا ئىلەيھى. شۇنىڭ بىلەن ئايلاندۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئائىشەمگە، ئۇ ئۇممۇ سەلىمىگە، مانا نېمە قىلدى؟ مانا بۇ گەپنىڭ ئۆزى يەنە نېمە كېلىپ قالدى؟ يەنە ئۇممۇ سەلىمىگە ئايلىنىپ كېلىپ قالدى. ئايلىنىپ كېلىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇممۇ سەلىمە پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇممۇ سەلىمىگە دېدىكى، لا تۇزىنى فى ئائىشە. مېنى ئائىشە توغرىلىق ئازار بەرمەڭلار. بۇنداقچۇ قىلماڭلار دەپتۇ. نېمىشقا؟ چۈنكى ۋەھىي كەلمەيتتى، بۇ ۋەھىي كەلمىدى ماڭا. ۋاھالۇكى مەن بىر ئايالنىڭكى كىيىمىدە، مەگەر ئائىشە. باشقا ئاياللارنىڭكى بىللە ياتقان ۋاقتىمىزدا كەلمەيتتى، پەقەت ئائىشەم بىلەن ياتقان ۋاقتىمىزدا، يوتقاننىڭ ئىچىدىكى ۋاقتىمىزدىمۇ مۇشۇنداق ۋەھىي كېلەتتى. مانا بۇ توغرۇلۇق ئائىشەمگە نېمە قىلماڭلار، مۇنداق ئازار بەرمەڭلار ماڭا، دېدى. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ئائىشەمنى ياخشى كۆرۈشتە شەھۋەت ئەمەس. مانا بۇ گەپ ئۆزى چىقىپ تۇرىدۇ. بۇ يەردە يۇقىرى ئالەمدىن كەلگەن ۋەھىينىڭكى ئۆزىنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ قانداق ۋاقىتتا بولۇشى قەتئىينەزەر، ئائىشەمنىڭكى بىللە ياتقان ۋاقتىنىڭ ئۆزىدە كېلىش. مانا مۇشۇ ئاساس مەقسەت شۇ. شۇ تەرەپتىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالنى شۇ ياخشى كۆرگەن. چۈنكى نېمە بۇ؟ ئىمان ۋە ئىسلامدىن ئىبارەت بولغان بۇ ياخشى كۆرۈشنىڭ ئۆزى، بۇنىڭ ئالدىدا ھېچقانداق بىر نەرسە توغرا كەلمەيدىغان گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرىدا ئەڭ نېمە، نەمۇنە بولغان، ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن بىر ئىنسان. ئۇنداق بولغاندىكىن، ما ئائىشەمنىڭ ئۆزى نېمە ئىدى؟ قىزدى، قىز ئالغاندىكى كىچىكتى، نېمىدى ئۇ ئەمەس. ئۇچۇ ئەمەس. پەقەت ئائىشەمنىڭكى قانداقكى، مانا ئائىشەمنىڭكى ئەسلى ۋۇجۇدىدا ئىپپەت، نامۇس، شۇنداق ئاللاغا يارىغان ھەم پاكىزلىق ئېتىبارىدىن ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن بىر ئايال. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللانىڭ سۆزى جىبرىئىل ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتا كېلىدىغان گەپ. بۇ گەپنى شۇ دەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن دېدى ئۇممۇ سەلىمە، ھېلىقى نېمە رىۋايەت قىل. شۇڭا دېدى ئۇممۇ سەلىمە، ئاللاغا مەن تۆبە قىلىمەن، سىلىگە ئازار بېرىشتى، يا رەسۇلاللا دەپ دەرھال تۆبە قىلدى ما ئاياللار. يەنە ئاچچىقىپ، ھۈم دەپ ھېلىقى بۇتناپ ياكى ئاچچىقىپ تاراڭ تۇرۇپ قوپمىدى. دەرھال خاتا ئىكەنلىكىنى بىلىپ، مەن تۆبە قىلدىم بۇ ئىشتىن. دېدى، شۇنداق ئايال بولۇش سەۋەبى بىلەن، بولمىسا كۈنلەپ چىدىماي ئاشۇنداق قىلسا بولاتتى. بۇنى باستى. باسقاندىن كېيىن، بۇلار ئاندىن كېيىن قانداق قىلدى مانا؟ مانا بۇ ئايالنىڭ ئۆزى، مەن خاتا قىپتىمەن يا رەسۇلاللا، دېدى. بۇ ئۆزىنىڭكى ئاياللىقتىن ئىبارەت بولغان تەبىئىتىنىڭ ئۆزىنى، مانا بۇ نېمە بولغان؟ مۇھەببەتى رەسۇلۇللا. مانا ئاللادىن ئىبارەت بولغان نەرسە ئارقىلىق باستى. مېنىڭ تەبىئىتىم مۇشۇ، كۆتۈرەلمەيدۇ دېمىدى. تۆۋىچۇ قىلدى. شۇنىڭ بىلەن ئاندىكى جەزمەن، ئۇلار ئاندىكى بۇ ئىش بولمىغاندىن كېيىن توختىماي، ئاندىكى جەزمەن بۇ ئۇممۇ سەلەمىنىڭ تەرەپلىرى يەنە قىچىدى پاتىمە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىزى بولغان، مانا پاتىمىنى نېمە قىلدى؟ قىچىدى ئەمدى. قىچىرىپ، مانا بۇلار يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ نېمىنى، پاتىمىنىڭ ئۆزىنى يەنە ئەلچى قىلىپ ئەۋەتتى. كى دەيدۇ، جەزمەن سېنىڭ ئاياللىرىڭ سەندىن ئاللا ھەققى بىلەن مېنى تەلەپ قىلدىكى، ئادىل بولۇشنى ئەبۇ بەكرىنىڭكى قىزى ھەققىدە. ئەبۇ بەكرىنىڭكى قىزى ھەققىدە ئادىل بولۇشنى تەلەپ قىلىدۇ، ئاللا بىلەن قەسەم قىلىپ. دەپ، شۇنداقتۇ دەپ يەنە گەپچۇ ئەۋەتتى. شۇنىڭ بىلەن گەپ ئەۋەتكەندىن كېيىن، مانا بۇ پاتىمە پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلدى. گەپ قىلغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا بۇنەييە، يا بۇنەييەتۇ. ئەي قىزچاق. يەنى قىزچاق دېگەن گەپ تەسغىر بۇ. بىنتۇننىڭكى تەسغىر بۇنەييەتۇن. ھەي قىزچاق، ئەلا تۇھىببۇنە ما ئۇھىببۇ. مەن ياخشى كۆرگەن نەرسىنى سىز ياخشى كۆرمەمسىز؟ دېگەندىن كېيىن دېدى پاتىمە، بەلا، شۇنداق مەن ياخشىچۇ كۆرىمەن، دېدى. شۇنىڭ بىلەن قايتتى، پاتىمە بۇ ئاياللارنىڭ قېشىغا قايتتى. شۇنىڭ بىلەن پاتىمە ئاياللارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گەپنى نېمە قىلدى؟ ئۇنى خەۋەر بەردى. دېگەندىن كېيىن يەنە دېدى. يەنە ما گەپنى دېسىمۇ قالغان ئايال ئۇنىماپتۇ-دە، يەنە قايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. دېگەندىن كېيىن ئائىشە، پاتىمىنىڭ ئۆزى قايتىشقا ئۇنىمىدى. ياقا، ئەمدى بولدى، نېمىشقا قايتىمەن؟ دەپ. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن يەنە ئەۋەتتى بۇلار، زەينەپ بىنتى جەھشنى ئەۋەتىپتۇ. ئەمما ئۇممۇ سەلەمە بولماي، ئۇنىڭدىكى قىزى بولماي، ئۇنىڭ ئۈچىنچى بىر ئايالنى ئەۋەتىپتۇ. يەنە زەيد بىنتى جەھش بولغان ئايالنىڭ ئۆزىنى. شۇنىڭ بىلەن كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە بۇ زەينەپ بىنتى جەھش، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېدى. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇڭا كېلىپ بۇ ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قوپالراق گەپ قىپتۇ. غەلىز دەيدۇ، يەنى نورمال دەپ بىر گەپ قىلماس، سەل ئۇنىڭدىن سەل ئېغىرراق بىر گەپنى قىپتۇ. قىلغاندىن كېيىن ئۇ دېدى، ئۇممۇ سەلىمە، زەينەپ، جەزمەن سېنىڭكى ئاياللىرىڭ سەندىن ئاللادىن شۇنداق، ئاللا ھەققىدىن شۇنداق سوراۋاتىدىكەن، ئادىل قىلىشنى ئىبنى ئەبى قۇھاپىنىڭكى قىز ھەققىدە ئادىل بولۇشنى نېمە قىلىۋاتىدۇ؟ مۇشۇنداق تەلەپ قىلىۋاتىدۇ، يا رەسۇلاللا. مانا ئادىل قىلمايۋاتساڭ بۇنىڭدا، ئادىل قىلساڭ قانداق بولاتتى؟ قالغان كىشىلەرگىمۇ دېسەڭ، ھەدىيە قىلىدىغان نەرسىنىڭ ئۆزىنى ئائىشەمنىڭ كۈنىدە ئەمەس، باشقا ئادەمنىڭكى، باشقا ئاياللارنىڭ كۈنىدە ۋاقتىدا قىلسۇن بولسا ئادىل بولىدىكەن ئەمدى بۇنىڭكى. چۈنكى ئۇ ئادەمگە دەم تاپايۋاتسان بولساڭ، مېنىڭ ئائىشەم بولمىغان باشقا كۈنى دېسە قانداق بولىدۇ بۇ؟ ئۇ ئىلكىدە يوق ئۇ. ھەم بۇ دىنىي نېمە ئەمەس ئەمدى. ئۇنداق بولغاندىكىن شۇڭا كۆتەردى. مانا كۆتەردى. مانا بۇ ئۇممۇ سەلىمە، مانا ئاۋاز قوپاللىق قىلدى دېگەن شۇكەن. كۆتەردى ئۇممۇ سەلىمە ئۆزىنىڭ ئاۋازىنى، پەيغەمبەر ئاۋازىنى كۆتۈرۈپ كەپتىدە. ھەتتاكى مانا سۇندى، ئالدى، ئۇممۇ سەلىمە ئائىشەمنى ئالدى. ئائىشەم تالاۋەدە سۇنۇپ ئالدى دېگەن گەپ. يەنى ئائىشەم توغرا گەپ قىپتۇ ئەمدى. ئائىشەم ئۈستىدىن باش قاراپ تۇرسا. ۋاھالۇكى ئائىشەمنىڭ ئۆزى مانا ئۆرتوغۇچىچۇ ئىدى. ئولتۇرغۇچى ئىدى. ئولتۇرغاندىن كېيىن بۇ ئۇممۇ سەلىمە ئائىشەم تىللاپتۇ. پەيغەمبەر ئۇنىمىغاندىن كېيىن. ھەتتاكى جەزمەن پەيغەمبەر ھەر ئاينى قارايدۇ ئائىشەمگە، ئايا گەپ قىلامدۇ، قىلمامدۇ دەپ قارايدۇ. دېگەندىن كېيىن ئائىشە مۇشۇنداق تىللاپ مۇشۇنداق گەپ قىپتۇ. دېدى يەنە پەيغەمبەر. ياكى نېمە؟ ئۇرۋە. شۇنىڭ بىلەن گەپ قىلدى ئائىشە. ھالىتىگە رەددىيە بېرىپتۇ زەينەپكە. ئائىشەمۇ بوش ئەمەسكەن. ئائىشەمۇ ئۇنداق رەددىيە بېرىپتۇ. ھەتتاكى مانا ئائىشە بۇ ئۇممۇ سەلىمە شۇ توغۇزۇپتۇ. نېمە دەيتتى ئەمدى ئۇ ئاغزى بولغاندىن كېيىن؟ ھە، نېمە ئىشىڭتى؟ مەن نېمە قىلسام، كىمنىڭ كەلسە خەقنىڭكى مېنى يېمەمەنكەن؟ سەن دە ئۆزەڭ، خەقنى مەن دەپ قويدۇم دېگەندەك ئاشۇ گەپنى دەيدۇ ئەمدى. دېگەن شۇ توغۇزۇپتۇ، باتقىپتۇ دېگەن گەپ ئەمدى. دېگەندىن كېيىن دېدى ئۇممۇ سەلىمە، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەمگە قارىدى. ئائىشەمگە مۇنداق قاراپ دېدىكى، ئىنناھا بىنتۇ ئەبى بەكرىن دەپتۇ. جەزمەن بۇ مېنىڭ ئەبۇ بەكرىنىڭ قىزى. كۆردۈڭمۇ، ئەبۇ بەكرىنىڭ قىزى مېنىڭ بوش ئەمەس دەپ ئائىشەم داڭلاپ كېتىپتۇ. دېگىنى نېمە دېگەن گەپ؟ بۇ بۇ ئەبۇ بەكرىنىڭ قىزى دېگىنى، ئەبۇ بەكرىدەك مۇشۇنداق ھەق كەلگەن ۋاقتىدا توختىمايدىغان، رەسمىي جانلىق، مەن مۇشۇنداق پىداكارلىق قىلىپ، ھەر قانداق ئىش قارىمايدىغان بىر ئادەم. ئۇنداق بولغاندىن كېيىن ئائىشەنىڭ ئۆزى شۇكەن، ئۆزىنىڭ قىزى بوپتۇ ئەمەسمۇ؟ ئەبۇ بەكرىنىڭ قىزىدەك بوپ، ئەبۇ بەكرىنىڭ ئۆزىدەك بوپتۇ ئەمەسمۇ؟ دەپ مۇشۇنداقچۇ دەپ كەتتى، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي. كېيىنكى گەپنىڭ ئۆزى پاتىمىنىڭ قىسسىسىدۇر. بۇنىڭدا ھىشامدىن، ئۇرۋىدىن، بىر ئادەمدىن، زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ، مۇھەممەد ئابدۇراھماندىن. ۋە دېدى ئەبۇ مەرۋان، ھىشامدىن رىۋايەت قىلىپ، بۇ ئادەم ئۇرۋىدىن رىۋايەت قىلىپ، بىر ئادەملەر مەقسەت قىلدىلار، ئۇلار ئۆزىنىڭكى ھەدىيە قىلماقچى بولغان نەرسىلىرىنىڭ ئۆزىنى ئائىشەمنىڭ كۈنىدە دېدى. يەنى ھىشامدىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم بىر كىشىدىن، قۇرەيشتىن بولغان بىر كىشىدىن ۋە ئۇ بىر كىشى بولغان مەۋالى. مەۋالى دېگەن، يەنى قۇل، ئازاد قىلغان قۇللاردىن. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ، بۇ كىشى مۇھەممەد ئىبن ئابدۇراھمان ئىبنى ھارىس ئىبن ھىشامدىن. دېدى ئائىشە، بىر قېتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىدا ئىدىم. شۇڭا رۇخسەت سورىدى پاتىمە دېدى. بۇ ئەمدى دېگەنكى ئىككىنچى گەپنىڭ ئۆزى، ئۇمۇ بولماي، ئاندىن پاتىمىنى قېشىغا ئەۋەتكەن، بېرىپ كەلگەن شۇ ۋاقىتتا گەپنى دەپتۇ مانا. بۇ بىر قانچە ۋەقەنىڭ ئۆزى بىر يەرگە جۇغلاپتۇ مانىڭدا. ئەمدى شۇ ئائىشەمدىكى ھېلىقى ئۇممۇ سەلىمە بارغان ۋاقتى ئۇ بىر بولغان ۋەقە. ئۇنىڭدىن كېيىن نېمىنى ئەۋەتىدۇ؟ پاتىمىنى. ئۇنىڭدىن كېيىن زەينەپ بىنت جەھشنى ئەۋەتىدۇ. ئۈچ قېتىم. ئارقا-ئارقىدىن بولمايدۇ، بىر قانچە ۋاقىت ئۆتىدۇ ئەمدى. ئۆتكەندىن كېيىن بۇ ئەسلى ۋاقىت ئېتىبارى بىلەن بىر قانچە قېتىم بولغان بىر ۋەقە. ئايرىم-ئايرىم ۋەقە. ئەمدى مانىڭدا ما ھەدىسنىڭ ئۆزىدە ئومۇميۈزلۈك ھەممىنى جۇغلاپلا مۇشۇنداقچۇ كەلتۈرگەن گەپ. ئەمدى ما يەردە ئىمام بۇخارىي ما گەپنى دېيىشنىڭكى ئۆزىدە، بۇ گەپنىڭكى ئۆزى مۇشۇنداقچۇ بولغان. يەنى، ئائىشەمنىڭكى دېگەن مانىمىزدە، بىر كۈنى مەن تۇرسام، ئائىشەم مېنىڭ قېشىمغىچۇ كەلگەن پەيغەمبەر رۇخسەت سوراپ، دېگەن گەپنىڭ ئۆزىچۇ ئاشۇ گەپكە نېمە قىلىدۇ؟ قارىتىلىدۇ، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئەمدى بىر ئادەمنىڭكى بىر قانچە، مەسىلەن، ئايال بوپتۇ ياكى دوست بولۇپ كەپتۇ دەيلى. ئۇ چاغنىڭدا ئىككىنچى قالغان ئادەمنى ھەدىيە قىلماقچى بولسا، ئۇ چاغنىڭدا مانىغا تاللاپ، ئانىغا قىلماي، مۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. بۇ چاغنىڭدا شەرئىي تەرەپتىن بۇ ھەرگىز نېمە ئەمەسكەن ئۇ؟ خاتا بىر ئىشچۇ ئەمەسكەن دەيدۇ. بۇنداق قىلساق نېمە بولىدىكەن ئۇ؟ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. بابۇ ما لا يۇرەددۇ مىنەل ھەدىيەتى. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، قايتۇرۇلمايدۇ ئۇ نەرسىنى ھەدىيەدىن. ھەدىيە قىلىپ بولدۇقما؟ ھەدىيەنى ئىككىنچى قېتىم قايتۇرۇپ ياكى ئۇ ئادەم ئەكەلگەن قايتۇرۇپ ياكى ياندۇرۇۋېتىشنىڭ ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. مانا مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى سۇمامەت ئىبنى ئابدۇللا. كىردىم مەن ئۇنىڭكى قېشىغا. يەنى ھەزرەتى سابىت ئەنسارىنىڭ قېشىغا. پەس، فەناۋەلەنى تىبەن. شۇ بىلەن سۇنۇپ بەردى بۇ ئادەم ماڭا بىر ئەتىرنى. دېدى بۇ ھېلىقى ئۇزرە. بىرتى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قايتۇرمايتتى نېمىنى؟ تىبنى. يەنى ئەتىرچىلىك بىر نەرسە كېرەكنى ئۆزى نېمە قىلمايتتى، ئۇنى قايتۇرمايتتى. مۇشۇنداق بىر نەرسە ھەدىيە قىلامتۇ دەپ ئۇنى قايتۇرمايتتى. دېدى شۇ ئۇزرە. ۋە دېدى ئەنەس، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى قايتۇرمايتتى تىبنى. تىبكە خۇش پۇراق نەرسە ئىكەن، يەنى ئەتىردەك مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مېنى مۇشۇنداق ھەدىيە قىلسىمۇ، بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ماڭا مۇشۇنچە بىر نەرسە قىلامدۇ دەپ ئۇنى قايتۇرماي، ئۇنى قوبۇل قىلىپچۇ ئالىتتى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ مۇشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىگە چوڭلۇق قىلسۇن يا كىچىكلىك قىلسۇن ياكى ئەتىرچىلىك بىر نەرسە ھەدىيە قىلغان بولسا، ئۇنى قايتۇرۇپ قېتىشقىچۇ بولمايدۇ. بۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.